ሰናይ ኮነ ዓለሚ ሰላም ከመይ ትኾኑ ደግና ተመሊስናኩም አለና ምስ ክቡር ኣያናን ሓውናን ክኢላ ዶክተር ገብረ ሎማዓንትኻ ከም ዝትሪእዎ ዘለኹም ኣብቲ ላዕሊ ኣርእስቲ ብዙሓት ሕቶ እውን ትፈጥረልኩም እያ ስለምንታይ ኣብ $100 1,500 ትኸውን ብኣ ስፍሕ ዝበለ ሓፈሻዊ ብዛዕባ እቲ ፊክስድ ኤክስቼንጅ ሬት ከመይ ልኢበት መንግስቲ ቆይሙ ዘሎ ዝብል ብኣያና ክኢላ ናቱ ናይ ስነ ቁጠባ ዶክተር ገብረ ክገልፀልናይ ክሳብ መወዳእታ ምሳና ክፀንሑ ብክብሪ ንዕድም ቀዲምና ታንኪዩ ንግዜኻ ሰዊእካ ምፃእካ ዶክተረይ ንእሽተይ ሙዚቃ መተሓላለፈ ክንገብር ኢና ክሳብ ኩሎም ዝተኣታተው ኦኬ ኣራይ መንእሰይ ድልው ድኻየ بتخلق بالربرة لودي خامن السيف عيتبل ندق ولق زلق ترع ندق نبلسا اتفئي خامس تفقي أحلف كالوت مهار لودي خانم كببا أنا دوي تبلن ربحاز بدوت تقدم بحلن عدو تمزن نا نقد لنا حالنات نفتح حدش معراف مغير هوات وقارا حد تتكوّد زبابا خناقين من كتر مكر ببار مدهن مبدا تخلون مبار دولوني خابت زي زلزل مدن ببراح أخبار ناني بمكان لوتي كبرخان مبلاس من السيد لودي خاير نحويات ننسد عجبنا مبراس من السيد لودي خاير أنا اللي نسكفتها كده سكفوخ حدكا نتوب لنا تفتسوا بكبرخان ميخاتا أبايتا يترفع في سنقروات كباهي كابوكو انت غيت بلي سكب تطابي كان زاب سلامين كامن بار سكب تاي كده سكب وخنركا وعن تحت تفلتو كيار الفنان تنطبونكا هو تعملو تتسفنو كتسيت بالكاوت كده علق هذا زانا علق هذا أبيني راقب يا نسرايل أبي نتقولنا أبي الله على وينا زخونة نعاقة نسغاني تدودي غاب نبخوان عب كله بغلو تدودي غاب نقاليسكا قرنت نمبر على داليرو دلو كن من السايس كفايتو تتباين لك فكرة تلوتو تصفق قبرق كداني دبلو شراغ بدرلو يتبك كالو أبا خايز تبيتاني تغلوبا دلو كن من بدأي برحي دامراي أمريكا يخدلو أمريكا الرأي بيني صباح بزحكي تتقبل قلك
تكالاكي وقعدك عديغا ما تعذبي تخبرخا ومثلو تزيكيكا يسك في متايخا عقليلك يقيدلو عقليلك غراي بني وقعدك عديغا ما تعذبي تخبرخا وفرق من بس تبارني زحاتن اخد بس تباهي زحامة مكب بس تماسني زغنا نخدن زغاتني زغرن سغتقن زعانوي زحرر اخدتر زغاهمي لاليلو لاليلا علقوا بالوامات سكتا يطلقوا تتبعي لك قدرة ترمتو تسبقوا قبرق تدالي تبقوا جراق بطرلو يتبك كالو عباقا يزد بيت تالي تنموبا دلو كل ودد داي برح تغامرا أمريكا يغدلو أمريكا الرأي بني صباح بزح كي تخبل قلك بدك علاقي وقعدك عديغار ما تعذبي تخبرخا ومثلو تزي كيكا يسك في متايخا أمريكا يغدلو أمريكا الرأي بني وقعدك عديغار ما تعذبي تخبرخا وفرق من بس تبارني زحاتن اخد بس تباهي زحامة مكب بس تماسني زغنا نخدن زغاتني زغرن سغتقن زعانوي زحرر اخدتر زغاهمي دلو انت وينكا جرم دكتوري أنا بحق دلو دخا يبلنا له نقصي إنه فلم عندي دلو دخاس أمي واتر دلو واتر دلو والله عنكرة يلا بعنكرة أشي دقيمنا كبرتي هابلنا دكتوري سنبت مدري أمس إناكا كاب كوفي خاوي كأنجو تقبرو المعالتيم كل شيء كم كل شيء ندلي كائنا تتمرتخا أقداس خصاب زخونة very important خصاب زخونة يغني لنا دكتوري نابخ أينا خنا بالهجي اوكي يغني لي نتعد مي انا سمعت خاخ كمسجني دلي ምናልባት ማለት ስፈልጥ እንደምኩም ኣብዚ ኩሉ ግዜ ስለ ዝመፅእ ዝኾነ ብዙሕ ምፍላጥ ምልላይ ዘድሊ ኣይመስለንን ሓደስቲ ልዮም ግን ሽመይ ገብረ መስቀል ሃብተ ዮናስ ገብረ ማርያም ዝበሃል ኣብዚ ሕብራት መንግስቲ ኣሜሪካ ናይ ስነ ቁጠባ መምህር እየ ለዛ ሎም ከዓ ምስዓት ተተሓሓዘት እያ ስለዚስ ምስቲ ዓውደ ትምህርቲ ናተይ ማለት ታይሽሙ ትኸይድ እዩ ማለት ትርእስቲ ልዕልካ ዘለኻ ግን ኩሉ ግዜ ታይና ንብል ኣብዚ ናይ ስነ ቁጠባ ሲ ብድሕሪት ሓደ ፖለቲካ ናይ ፖለቲካ ሰብ ሲ ሓደ ናይ ስነ ቁጠባ ክኢል ኣሎ እዩ ዝበሃል ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እቲ ፖለቲካን ቁጠባን ተኣሳሰረ ምዃኑ እዩ ሕጂ ون زي لك عقومي تي أمرنا يقطبا خنزارو كلنا بدحري إجن بوليتيكا مالسم بوليتيكا تأثر مخانون ذي مساحات مالتيو حتى إذا العكاز اللي حطها قد هزيت حتى مالتيو هذا $100 نا أمريكا سي هذا شأنه مستميت النقفة إذا شرف أب إرترا مالتيو زي حتى رتعوديو زول حتى ختلعل ባህርያዊ ማለት እዩ ሕጂ መጀመርያ ነገር ምናልባት ኣብቲ ትምህርቲ ቴክኒካዊ ዝኾነ ነገራት ብዙሕ ክብል ኣይደልን ምክንያቱስ ብዙሕ ተዓሽሙ ዝሓትት ስለ ዝኾነ
بزخونه جن اذا نفلط عالم بهاجرات تخافافلت يعني اذا خمس لعلاونت حازيو حجي بهاجرات تخافافلت كعني نفسك كيف هاجر ويشتاو قدايا كتقبر نايتا مسل يوتي لعلاونت بحال مالتيو سلازت ويشتاو قدايك بحال كله خا محبر قطباوي كله هيوت ناتا نعابز مسلا مقدي يا توسن مالت حدا خاو خاني سرعه ገንዘብ مالتيو سلازس تتقملو ገንዘብ ከም አመር ካል ናብ ካል ከይወስደና እንታይ ማለት እዩ ገንዘብ ከአማጻጽኡ ገለገለ ዝብል ኩሉ ተአሳሰረ እንዲዩ ግን ገንዘብ ኩላህና ንፈልጦ ስለ ዝኾነስ ከምኡ ዝብሎም ተማሃረይ ደስ በለ ገንዘብ እንታይ ማለት እዩ አይብሎሞ ሕጂ ማለት ፊሎሶፊካሊ ትሕቶ ሕጂ ድሓር ከይጭነቁ ከዓ ማለት ፊሎሶፊካሊ ሓቶም ስለ ዘለኹ well the this answer ክትብሉ እንትኾነሲ ዶክተር ገብረ I can tell you when I see it no show me and I can tell you ክትብሉ ትኽእሉ ኢኹም ብሎሞ ሕጂ የሪኦም ማለት እዚኣ ገንዘብ ድያ ብሎም ወረቀት እውን ሓደ ዓይነት ተዓሽሙ ገለ ሪኦም ዓይነት እያ ገንዘብ እዚኣ ገንዘብ እዚኣ ግን ኣይኮነትን ይብሉ ማለት እዩ ሕጂ እዚኣ ወረቀት እያ ንምንታይ እዚኣ ገንዘብ ኮይና እዚኣ ከዓ ንምንታይ ገንዘብ ዘይኮነት ሕጂ እቲ ወግዕና እቲ ዲስካሽን ማለት እዩ ካብኡ ቅፅል ማለት እዩ ስለምንታይ ገንዘብ ክበሃል ከሎስ እንታይ ማለት እዩ ከም ኣምር ጥልቕ ዝበለ ትርጉም ስለ ዘለዎ ማለት እዩ ግን ሕጂ ነዞም ናትካ ሰዓብቲ ናብኡ ክወስዶም ኣይደልን ማለት እዩ ቢትፉል እዩ ማለት ብዛዕባ ክትዛረብ ገለ መለ ፊሎሶፊካሊ ማለት እዩ ፍልስፍናዊ ትርጉሙ ማለት እዩ ግን እንታይ ዝብል ዘለኹ ገንዘብ እንታይ ማለት እዩ ክንብል ከለናሲ ዋ እዚ እንድሕር እዮስ ፈልጠ ገንዘብ እንታይ ምዃኑስ ሰብ ገንዘብ እንታይ ማለት ምዃኑስ ፈልጥ እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ ነብሲ ወከፍ ሃገር ስርዓተ ገንዘብ ኣለዋ ማለት እዩ ናታ ስለዚ ሕጂ ልክዕ ከም ኩለን ሃገራት ኣብ ዓለም ገለገለ ሃገራት ኣለዋ ናይ ካልእ ሃገር ገንዘብ ጥቀማ ማለት እዩ ወይ ከዓ ገለ ከዓ ብእኩብ ከማን ሓደ ዓይነት ገንዘብ ንክጥቀማ ተሰማምዓ እውን ኣለዋ ማለት እዩ ግን ብሓፈሽኡ ነብሲ ወከፍ ሃገር ናታ ገንዘብ ክህልዋ መሰላ ምዃኑ ተተሰማሚዕኻ ምስ ካልኦት ሓደ ዓይነት ገንዘብ ክትጥቀም ትኽእል ምዃና ምስ ትበሃል ኣገዳሲ እዩ ማለት እዩ ስለዚ በዚ መሰረት እዚ ከዓ ኤርትራ ከዓ ናታ ገንዘብ ኣለዋ ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ናታ ገንዘብ ሽሙ ኸ ናዕቕፋ ይበሃል ማለት እዩ ኣሜሪካ ናታ ገንዘብ ኣለዋ ዶላር ይበሃል ኣውሮጳ ተን እኩባት ሃገራት ዝበልናየን ቅድሚ 1999 ነናተን ነይሩወን ኣብ ጀርመን ዶች ማርክ ዝበሃል ነይሩ ፈረንሳ ፍራንክ ተን ካልኦትን ከምኡ ማለት እዩ ናይ ጣልያን ሊራ ይበሃል ነይሩ እዚአን ግን ኩለን ተኣኪበን ብሓደ ከዓነ ሓደ ገንዘብ ንጠቐሚ ኢለን ነቲ ናይ ሓባር ገንዘብን ከዓ ዩሮ ኢለንኦ ዩሮ ይጥቀማ ማለት እዩ ዓዲ እንግሊዝ ሕጂ ኣካል ናይ ትስምምዕ ነራ ድሓር ገዲፋ ተወፅያ ማለት እዩ ናታ ትቕፅላላ ፓውንድ ስተርሊን ይበሃል ማለት እዩ ስለዚ ሕጂ ናይ ቻይና ዮን እዩ ዝበሃል ናይ ህንዲ ሩቢ ይበሃል ኩሉ ተን ዓበይቲ ዝበሃላ ሃገራት ዘለዋ ምናልባት ምፍላጥ ኣገዳሲ ክኸውን ይኽእል እዩ እንታይ እዩ ነብሲ ወከፍ ሃገር ናታ ኣለዋ ማለት እዩ ሕጂ ነናተን ገንዘብ ስለ ዘለወን እዚ ገንዘብ እዚ ከዓኒ ንዕድጊ ኢኻ ትጥቀመሉ ማለት ኣብ ውሽጢ እቲ ሃገር መተዓዳደጊ እዩ እቲ ገንዘብ ትርጉም ናይ ገንዘብ መተዓዳደጊ ኢኻ ትጥቀመሉ ማለት እዩ ዝኾነ ናብኡ ክመፅእ እዚኣ እንዲ ከልግሳ ደልየሲ ናበይ ዳ ከይደ ኦኬ ብሓን እዚ ኣላህኒ ትለግስ ምክንያት ሪከርድ ገብረ ስላላ ስለዚ ሕጂ መተዓዳደጊ እዩ ስለዚ ሕጂ ኣብ ኤርትራ ናዕቕፋ ጥራይ ኢኻ ክትጥቀም ትኽእል ምክንያቱ ሕጋዊ መተዓዳደጊ ባጤራ ናዕቕፋ ስለ ዝኾነ ናዕቕፋ ኢኻ ትጥቀም ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ተኸድካ ብር ኢኻ ትጥቀም ኣብ ኣሜሪካ ተመፂኻ ዶላር ኢኻ ትጥቀም ማለት እዩ ግን ሃገራት ከዓኒ ተኣሽሙ ገብራ ማለት እዩ ማለት ኣቕሓ ካብ ካልእ ሃገር ትገዝእ ስለዚ ኤርትራ ካብ ኣሜሪካ ኣቕሓ ክትገዝእ ትኽእል እያ ኣሜሪካ እውን ካብ ኤርትራ ኣቕሓ ክትገዝእ ትኽእል እያ ስለዚ ሕጂ ናይ ካልእ ሃገር ኣቕሓ ክትገዝእ ክትደሊ ከለኻ ናይቲ ሃገር እቲ ገንዘብ ክህልወካ ኣሎ ሕጂ ማለት ካብ ኤርትራ ገንዘብ ክትገዝእ እንድሕር ዳ ኮንካሲ ናቕፋ ክህልወካ ኣሎ ስለዚ
كاب أمريكا جنزب كتجز إن حد أخونكا إرترا وخونكا مالتي إرترا نا دولار كله كله سلازي حجي سلازي خونه إذن تاي فتر نايبات إرع داقا فتر مالتي سلازي تاي مالتي حجي كم إرتراوي كاب أمريكا عند حد أحد جنز دليلها كم إرتراوي استزلك جنزب بناقفاي سلازي حجي نتناقفاها ناب دولار كتلوت اللكا دحار نت دولار بتو دولار غير كا خاب أمريكا أحد جنز مالتي حد أمريكا وخاني كاب إرترا أحد جنز خدل كله دولاري خم أمريكا ودولاري صريح زرخبون بدولاري زخفله سلازي حجي نتن دولار زلوا أو نقفع لوط أنا لمثال حد أمريكاوي أبي إرترا ندحر كيدو مبصح قبر ندحر أدلي مالت أبو خزانة ندحر إن إرترا خيد ندحر أدليو مجمرة زقورن تايو إتي دولار جنزبو زدليو مالتيو نام نقفع لوطه سلازي حجي أمونغو دولار نقفعن حجي ناي عداق له مالتيو حجي زي ناي بات إرع عداقا زباحل مالتي حجي تناي بات إرع عداقا بزي مخنيات زي فتر مالتي حدا بات إرع نسلا مجزع سألكاي تقوزعني خا مخنيات اللكا مالتي تمخنيات كان تايو كاكا عدتي أحاخد جزء تدليخا ويابتا عدتي أخد جيش تدليخا رأيخا ناي تعدتي أجنزب تجزء مالتي سلازي حجي انتاي نبلو درايف الديماند زباحل درايف ديماند انتاي مالتيو نخالق مخنيات نخدقورلو إخا تعدقو ويكا أتدولي زلخا نسلا خلوه كايكونا جزي إخا بحانو خطقمت أيكونا فايدا جزي إخا خطقمولو سلازي حجي زقزع كازلو مخنيات كاب تعدتي أحد جزي عند حرال لكا تراي نحن كاب تعدتي أحد يتجزي هون كان هتا جزي اللي كاني مالتي سلازي حجي إتي تقلب مالت ناي حدا جنزب بخال جنزب كتم من كله واقو مالت دي اكتشينج ريت زبحال حجي تشرف زبحال حجي ناي حدا بات إيرا واقع بخال بات إيرا مالتي مخناتو أبعدا بات إيرا خيدكا بات إيرا ختجزع لكا كان خاني بات إيرا شيء الله خال بات إيرا جزء نحكوينو مالتيو سلازي حجي قلبن قربنا الله مالتيو سلازي حجي كندي واقعو بخال بات إرخت من كله كندي واقعو زبل حجي انت يوسنو اندحد اني نات عداغا اندحد كوينو تتقلبن قربن نايت متن قربن قلبن يوسنو اتي متن قلبن قلبن قربن كعني بمنتا يوسن كعني كم زبلكو خابت عدتي حاز غزا اندحر الله خوين إخا حجي طلب تقبر مالتي مخنات زدليكا ناتا جنزب كابت عدتي تدلي حاتلي مالتي سلازي تعدتي حجي او ببزحي نوصعتنيا شيط اندحدا خوينا بزحات وصعتنياتات كعني نتجنزبا سلز دليو طلب حجي يحيل مو تواغا خا بخال ناي كالبات إرا ختمن كله ناي تابات إرا ناي تهاجرتي ابات إرا واغا حافيبل مالتي بومطنيو بزح حزي شيء تخوينا كعني نتنا تابات إرا زدليو سلازي يلي طلب يلن سلازي واقو خعني تحت يبل مالتيو زي حجرات عبناس عداغا زوسن حد اخوينو مالتيو سلازي حجي زي مسارتاوي امراتي زي حجي نقولو زلنا منالبات حجي نابتاش مخصدوك ما يدلني جن سلامتايو حجي 100 دولار سي بعسرت حمشته مالت شحن حمشته 100 ناقفه رتعودو نزبل حتو كنملس نحد اخوينا بمطرني نمنتاي كان دولار ناقفه نلاواوط زبل حتى منالبات كيهلوكم نزي ملسي يحج نغركم زلو سلامتاي تي ملوع زدل خني زبل حتى مخنات هاجرات اب نقد خوافره خلوها وحط كامن نحدي ان سلازغازعه مو نفسه كفن كان ناتن نايب عالم بات إرا سلازلون سلازي كاب زخونه هاجر زخونه احد غزتهم كان هتابت إرا خلوك كالو سلازي ود تازيغاتي سلازي كون كخا تبات إراتي كاسر حقاقت كويت خلنا تايدا نتبات إرا خا حجينا بتاعت إراتي كتلو تزلك مالت زي حجي ناي عداغا بات إرا نخلو زجدد كنتاتي مالتي سلازي بز مسارته زي حجي كنرد لنا حجي نابو خمصيه زي حجي رتعوديو ايكونن زبل حتى انتاي خيو حدا بات إرا واغا ويك اني
متن زوسنا زبل حجي متصيدا سلمتاي كني بزي حجي ملكعزي حدا دولار سي 15 نعقفا نمنتاي كوينو نمو حجي خا خمو تتخيلو كوفيلو سلمتاي خمو خوينو حجي سي تقطواوي حقታት ወይ ከዓደ ትኹነታት ከምኡ ስለ ዝኾነ ድዩ ዋላስ እንታይ እዩ ዝብል ሕቶ ክንምልስ ኢና ማለት እዩ ከመይ ገይረ ከምቲ ስርዓት ከነ ከምዚ ገይረ ሕጅዎ ዘሎ ንዝብል ማለት እዩ ቅድሚ ኣብኡ ምእታወይ ግን ከም እተው ክኾነና እዛ ሕጂ ትርእይዋ ዘለኹም ስእሊ ዕዶት ናቕፋ እያ ናቕፋ ባጠራ ናቕፋ ማለት እዩ ዕዶት ባጠራ ናቕፋ ማሕበረ ቁጠባዊ ስምብራቱ እንዲ ዝብል ሕጂ ምዝን ዝዘራረቡ ዘለና ተኣሳሰረ እዩ ሕጂ ባጤራ ናቕፋ ኣብ ኤርትራ ዝሓትም እቲ ስርዓት እዩ ማለት እዩ ሕጂ ካብኡ ክንጅምር ንኽእል ኢና እቲ ስርዓት ማለት ከዓኒ እቲ ማእኸላይ ባንክ ማለት ናሽናል ባንክ ናይ ኤርትራ እዩ ናቕፋ ዝሓትም ማለት እዩ ሕጂ ብትእዛዝ ናይቲ መንግስቲ እዩ ከዓ ዝሓትም ማለት እዩ ናፃ ዝኾነ ኢንዲፔንደንት ዝኾነ ማለት እቲ ማእኸላይ ባንክ ወይ ከዓ እቲ ሃገራዊ ባንክ ሲ ኢንዲፔንደንት ዝኾነ ኣይኮነን ንምሳሌ ንዕኡ ዝመርሕ ዳይሬክተር በሎ ዋላ ፕሬዚደንት ናይቲ ባንክ ብቐጥታ በቲ መንግስቲ እዩ ዝምዘዝ ማለት እዩ ስለዚ እቲ ፕሬዚደንት እዩ ዝመዞ ስለዚ ተፀዋዕኖት ከዓ ናብቲ ፕሬዚደንት እዩ ስለዚ እቲ ማእኸላይ ባንክ ወይ ከዓ ሃገራዊ ባንክ ናይ ኤርትራ ኣብ ትሕቲ እቲ ስርዓት እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ ብትእዛዝ ናቱ እዩ ከዓ ዝሓትም ካልእ ዘብል ማለት እዩ ኣብ ካልእ ዓድታት ፍልይ ይብል እዩ ንምሳሌ ኣሜሪካ እንድሕር ወሲድና እቲ ማእኸላይ ባንክ ዝበሃል ሰንትራል ባንክ ናይ ኣሜሪካ ዝበሃል ፌደራል ሪዘርቭ ሲስተም እዩ ዝበሃል ማለት እዩ ሕጂ ዳርጋ ናፃ ዓይነት እዩ ማለት እዩ ኣቃውሙ ቅርፁ ዳርጋ ናፃ እዩ ሕጂ እቲ ፕሬዚደንት ይኹን ዋላ እቲ ኮንግረስ ይኹን ነቲ ዳይሬክተር ናይቲ ማእኸላይ ባንክ ማለት እዩ ብቐጥታ ክእዝዞ ይኽእል እዩ ሕጂ እዚ ዘሎ ፖል ሕጂ ፕሬዚደንት ባይደን ክእዝዞ ይኽእል እዩ እቲ ኮንግረስ ናይ ኣሜሪካ ክእዝዞ ይኽእል እዩ ሕጂ ሓደ ግዜ ኣብ ቅድሚ ኮንግረስ ከይዱ እዚ ሂሪን ዝብልዎ ኣሎ እንታይ ምገብር ማለት ግን ክእዝዝዎ ይኽእሉን እዮም ሕጂ እንታይ እዩ ን14 ዓመት እዩ ሓደ ባንከር ኣብኡ እቲ ጋቨርን ባዲ ኣለዎ ማለት እዩ ቦዲ ኦፍ ማለት ናይ ኣሜሪካ ኤሊትል ኮምፕሌክስ ዝኾነ እንድዩ ናብኡ ባንከ ይኸይድ ጀሮም ፓወር ፌደራሊስት ብጀሮም ፓወር እዩ ዝመሓድር ንሱ ይኸየልካ ያ እዋ ሕጂ እቲ ቦርድ ኦፍ ጋቨርነርስ እዮም ዝበሃሉ ማለት እዩ ሕጂ ን14 ዓመት እቲ ፕሬዚደንት ኣፖይንት ይገብር ኮንግረስ ከዓኒ ኮንፊርም ምስ ገበሩ ካብኡ ሕጂ ከልግሶም ከብልዎም ኣይኽእሉን እዮም ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ማለት እዩ እቲ ሞኔተሪ ሲስተም ናይ ኣሜሪካ ኢንዲፔንደንት እዩ ስለዚ ሕተም ወረቐት ገለበለ ኢሎሞ ዝሓትም ተዓዘብል ኣይኮነን ሕጂ እቲ ታይሽን ፕሮቴክትድ እዩ ማለት እዩ እዚ ናይ ኤርትራ ከምኡ ይኮነን ብቐጥታ ፕሬዚደንት ኢሳያስ እንድሕር ደኣኒ ሕተም ወረቐት ኢልዎ ወረቐት ይሓትም ካልእ የብሉን ማለት እዩ ኣብ ትሕቲ ትእዛዝ ናይቲ ጋቨርንመንት እዩ ማለት እዩ ስለዚ እቲ ሰብ ክርድኦ ዘለዎ ስለዚ ናቕፋ ዝሓትም እቲ ስርዓት ምዃኑ ስለዚ ንኸይሓትም ከዓኒ ምንም መእሰሪ ልጓም ዝኾነ ነገር ከም ዘይብሉ ማለት እዩ ሰብ ሓደ ከስተባሃለሉ ዘለዎ ማለት እዩ ሕጂ እዚ ኣብዚ ተቐሚጡ ዘሎ ሕጂ ናቕፋ ከመይ እዩ ሕጂ ኣብ ኤርትራ ከመይ እዩ ዕደቱ እንታይ እዩ ዝመስል ዝብል ሓፈሻዊ ዝኾነ ስእሊ እዩ ዝህበና ማለት እዩ እቲ ቀንዲ ንዓና ነዚ ናይ ሎማዓንቲ ዘድልየና ግን እዚ ትሪእዎ ኣለኹም ዓለም ንብሎ ዘለና ማለት እዩ ሕጂ ካብ ዓለም ናብ ኤርትራ ዝኸይድ ገንዘብ እዩ ሕጂ ዝምልከት ማለት እዩ ሕጂ እዚ ሓደ እቲ ምንጪ ካብ ኤርትራ ንሰደድ ትሰዶ ማለት እዩ ስለዚ ማዕድን ይኹን ካልእ እንድሕር ኣሎ ማለት እዩ ሕጂ ማዕድን ዝገዝኡ ወፃተኛታት ማለት እዩ ማዕድን ናይ ኤርትራ ንክገዝኡ ናቕፋ ስለ ዘድልዮም ስለዚ ንዶላር ናብ ናቕፋ ይልወጥ ማለት እዩ ሕጂ እቲ ዶላር ናብ ኤርትራ ማለት ምክንያቱ ማዕድን እዮም ዝወስዱ ዘለዉ ንሳቶም ሕጂ ክገዝእዎ ከለዉ ግን ናቕፋ ስለ ዘድልዮም ነቲ ዶላር ናብ ናቕፋ ለዊጦም እዮም ዝገዝኡ ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ስለዚ ሕጂ እቲ ዶላር ናብ ኤርትራ ከይድ ማለት እዩ እዚ ከዓኒ ከም ትፈልጥዎ ከዓ ህግደፍ እዩ ዝቋፃፀሮ ማለት እዩ
እተን ኩለን ናይ ቁጠባ ትካላት ሂምቦል ዋላት ናይ ተኣሽም ማለት እዩ እቲ ናይ ሓዋላ ተኣሽም ዝብል ማለት እዩ እቲ ህግደፍ ከዓኒ ነተን ትካላት ብምሉእ ትሕድሪ ትራስት ፈንድ ገለመለ ዝበሃል ማለት እዩ ስለዚ ሕጂ ብቐጥታ እዚ ናብኡ ዝፈስስ ኣሎ ማለት እዩ ካልእ ካብ ኣብ ኤርትራ ኣብ ደገ ዘሎ ኤርትራውያን ማለት እዩ እዚ ሕጂ ትቐንዲ ንዓኹም ዘገድሰኩም ማለት እዩ ሓዋላ ዝስደድ ማለት እዩ ሕጂ ሓደ ብቐጥታ ናብ ኤርትራ ብቐጥታ ዝኸይድ ማለት እዩ ንምሳሌ ብዌስተርን ዩኒየን ድሕር ሰዲድካ ብቐጥታ ናብቲ ባንኪ ዝኸይድ ብቐጥታ ሕጂ ናብቲ መንግስቲ ዝኸይድ ማለት እዩ ምክንያቱ ኣብ ኤርትራ ናፃ ባንኪ የለን ኩለን ታም ባንኪ ናይቲ ስርዓት እየን ማለት እዩ ስለዚ ናብ ሂምቦል ይኸይድ ሂምቦል ከዓ ኣካል ናይቲ ስርዓት እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ዶላር ናብ ሂምቦል ዝሰዶ ብዝደለ መልክዕ ይኹን ማለት እዩ ድሓር ሂምቦል ከዓኒ ንስድራኻ ከዓ ሂበልካ ስለዚ ናቕፋ ናብ ህዝቢ ይኸይድ ማለት እዩ ሓደ እዚ ሕጂ ብቐጥታ ምናልባት ከምኡ ትሰዱ እንድሕር ኣለኹም እቲ መስርሕ ብከምኡ እዩ ማለት እዩ ካልእ ዝሕውሉ እንድሕር ኣለዉ ምናልባት ኣብቲ ከባቢ ዘለዋ ሃገራት ክኾኑ ይኽእሉ ዋላ ኣብ ኣሜሪካ እውን ክኾኑ ይኽእሉ ምናልባት ሓዋሎ ዝሕውሉ ኤርትራውያን ይኹኑ ዋላ ካልኦት እንድሕር ኣለዉ ኮይኖም ማለት እዩ ኣብ ሚድል ኢስት ይኹኑ ኣብ ኣውሮጳ ይኹኑ ኣብ ኣሜሪካ ይኹኑ ካልእ ማለት እዩ ሕጂ ብቐጥታ ናብ ኤርትራ ዘይኮነሲ ነቶም ዝሕውሉ ኢኹም ሕጂ ዶላርኩም ትህብዎም ማለት እዩ ሕጂ ንሶም ከዓኒ ንስድራኹም ናቕፋ ይህብልኩም ማለት እዩ ስለዚ ሕጂ ትሕቶ ዝመፅእ እንታይ እዩ እዞም ሰባት እዚኣቶም ዶላር ወሲዶም ናቕፋ ንስድራኹም ዝህብልኩም እንድሕር ኮይኖም ሕጂ ብቐፃሊ ከመይ ገረመም ከምኡ ዝገብሩ ዝብል ሕቶ ማለት እዩ ንምሳሌ ክጅምሩ ከለውሲ ብዝኾነ ቁፅሪ ናቕፋ እሞ ይጀምሩ ንበሎም ሕጂ ነዘን ናቕፈኦም ናብ ዶላር ይልውጥዎን ንስድራኹም ሂቦሞም ኣለው ድሓር ዶላር እዩ ዘለዎ ምክንያቱ ነቲ ናቕፋ ናብ ዶላር ዝለውጠሞ ስለ ዘለዎ ሕጂ ትሕቶ ዝመፅእ ሕጂ ነታ ዶላር ከመይ ገረመም ናብ ናቕፋ ዝልውጥዋ ሕጂ ክልተ መንገዲ እዩ ፖሲቢሊቲስ ማለት እዩ ሕጂ ብቐፃሊ ኣብ ከምዚ ዓይነት ንግዲ ክዋፈሩ እንድሕዳ ኮይኖም ስለዚ ዶላር ተቐቢሎም ናቕፋን ስድራኹም ዝህብልኩም እንተኮይኖም ነቲ ዶላር ከዓ ናብ ናቕፋ ክልውጥዎ ክኽእሉ ኣለዎ ምክንያቱ ብቐፃሊ ክደጋግምዎ እንድሕር ኮይኖም ማለት እዩ ስለዚ ሕጂ ቅድም እንታይ ነይሩ ፍራንኮ ቫሉታ ዝበሃል ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ሕጂ እንታይ ይገብሩ ካባኹም ዶላር ይገዝኡሞ ብናቕፋ ንስድራኹም ይህብልኩም ኣለዎ ማለት እዮም ነተን ዶላር ከዓኒ ናብ ኣቕሓ ይልውጥዎን ዱባይ ከይዶም እዮም ካልእ ከይዶም ማለት እዩ ናብ ኣቕሓ ለዊጦም ብዶላር ገዚኦም ማለት እዩ ነተን ኣቕሓ ናብ ኤርትራ ሕጀሞን ይኸዱ ኣብ ኤርትራ ከዓ ናብ ዶላር ይሸጥዎን ማለት ናቕፋ ይሸጥዎን ማለት እዩ ናብቲ ህዝቢ ስለዚ ነተን ኣቑሑ ናብ ናቕፋ ይልወጣ ድሓር ተን ናቕፋ ከዓ ተኣኪበን እንደገና ካልኣይ ዙር ዶላር ይገዝዓ ድሓር ተን ዶላር ከዓኒ ኣቑሑት ካብ ደገ ይገዝኡ ንዕነትዎን ኣብ ኤርትራ ከዓ ንዕነ ሸርሽሮም ይሸጥዎን ማለት እዩ ሕጂ እዚ ፍራንኮ ቫሉታ ዝበሃል ከምኡ ዓይነት ዝገብሩ ነጋዶ ክገብሩ ይኽእሉ እዮም ከምኡ ኣለዉ ድዮም ኣብ ኤርትራ ሕጂ እንድሕር ኢልና ማለት እዩ ዳርጋ የለን እዚ ሕጂ ስለዚ እቲ ናይ ፍራንኮ ቫሉታ መንገዲ ዳርጋ የለን ማለት እዩ ሕጂ እዞም ሰባት እዚኦም እዞም ዝሕውሉ ዝበሃሉ እምበኣር ብኢድ ኣዙር ይኹን ብቐጥታ ነቲ ዶላር ናብ መን እዮም ሸጥዎ ናብቲ መንግስቲ እዮም ሸጥዎ ምክንያቱ እቲ መንግስቲ እቲ ናቕፋ ዝሓትም ስለዚ ሲ ሽሕ ንምሳሌ 10,000 ናቕፋ እንድሕር ጀሚር ሓደ ነጋዳይ ንበሎ ዝሕውል ሰብሲ ነዘን 10,000 ናብ ዶላር ምስ ለወጠን ደው ይኽብል ማለት ዶላር ሕጂ ማለት እዩ ሕጂ ነተን እንድሕር ነጋዳይ እዩ ክነግድ እንድሕር ዳ ኮይኑ ከዓ ትርፊ ክረክብ እንድሕር ኮይኑ ሲ ነተን ዶላር ከዓ እንደገና ናብ ናቕፋ ለዊጡ ተን ናቕፋ ናብ ዶላር ድሓር ከዓ ከምኡ እንዳበለ ክኸይድ ኣለዎ ኖ ስለዚ ሕጂ ናቕፋ ናብ ዶላር ምስ ተለወጠ ግን ተሓኒቑ ደው እንድሕር ኢሉ ክደግም ኣይኽእልን ማለት እዩ ስለዚ ነታ ዶላር ናብ ናቕፋ ዝልውጠሉ መገዲ ክረክብ ኣለዎ ስለዚ ዶላር ናብ ናቕፋ ዝልውጠሉ ከዓ እቲ ስርዓት እዩ ማለት ምክንያቱ ስርዓት እዩ ናቕፋ ዝሓትም ማለት እዩ ስለዚ ሕጂ ኩሎም እዞም ሓዋሎ ዝበሃሉ ወይ ብቐጥታ ሰራሕተኛ ናይቲ ስርዓት እዮም ነቲ ስርዓት እዮም ዝእክቡ ስለዚ ኮሚሽን ይኽፈሉ ካልእ ተኣሽሙ ገብሩ ይኽእሉ እዮም ወይ ከዓኒ ኣኪቦም ገንቲ ዶላር ነቲ ስርዓት እዮም ሸጥሉ ማለት እዮም ስለዚ ሕጂ እቲ ስርዓት ከዓኒ ምናልባት ትርፊ ቁርባ ሂቡ ኣኽሲቡ ካብኦም ገዝኦ ክኸውን ማለት እዩ ስለዚ ሕጂ ወይ ብቐጥታ በቲ ስርዓት ተቆፂሮም ዝሰርሑ ወይ ብኮሚሽን ዝሰርሑ ወይ ከዓኒ
زيرم نتسرعت شطوه مالتي سلازي حجي كل دولار زلأخ بتي كونه بمولهم ابزي ازاتو سلازي صقم كعبلون مالتي تسرعت مغنياتو مقتالي نعفا حتى مخيل سلازي حجي اتي ناي قلي فرانكو فالوتا وانا نوغادو قلما لقلز بحال تقولو تاتصبيبي حجي من البات ابي ارترا كاب 5000 ناقفه 5000 ناقفه نلعلي اب ورح مالتينا سب خوصا يخلني خاب بانك سلازي حجي ب 5000 ناقفه ورحي ناي ناقفه ناي باطيرا نغاداي كتكون اي تخلني حوالاي كتكون اي تخلني مغناتوس እተን ናቕፋ እዚአን ኣውፂኻ ካብ ባንክ ሲ ክንደይ ዶላር እዮም ክኾናልካ ምትገብራ ይትኽእልን ኢኻ ማለት እዩ ስለዚ ነጋዳይ ከዓ የለን ዓበይቲ ነጋዶ ብኤርትራ ተዓሺም ዝገብሩ ከዓ የለውን ማለት እዩ ስለዚ ሕጂ ናቕፋ ከዓ ዝሓትምቲ ስርዓት እዩ ካልእ ኣኽብቶም ምናልባት እዚ ካውንተርፊት ዝበሃል ኣሎ ማለት እዩ ከምኡ ዝገብሩ እንድሕር ኣለዉ ማለት እዩ ንሓሶት ናቕፋ ንሓቶም ተዓሺም ዝገብሩ ማለት እዮም እሱ ከዓ ናብ ኤርትራ ስለዝኣቱ እቲ ስርዓት ከዓ ይቋፀሮ እዩ ንሓሶት ምዃኑ ዘይምዃኑን ማለት እዩ ስለዚ ሎሚ ከም አንድ ሕዳግ ገይርካ ንሓሶት ናቕፋ እንድሕር ሸይጥልካ ንስድራኻ እንድሕር ወን ፅባሕ ይደግም ኢኻ ስለዚ እዮም ሰርቫይቭ ገብሩ ይኽእሉን እዮም ማለት እዩ ስለዚ ሕጂ በቲ ኮነ ኩለን እተን ዝስደዳ ዶላር ኩለን ናብ ስርዓት እየን ዝኣትዋ ስለዚ ማለት ኣይንጋገ ማለት ማለት ናይ ውልቂ حوالا يبزي الله زي تبلنا كلهم زيرم تصميقون بقى خيدن نابت سرعتين زغدا مالتي زي تحد حجي كردعنا زلو زي حجي زنريو زلنا حجي كما يجيريو ناقفا عبتين عبت هاجر كما يجيرو كان حزبي نابت سرعات كما يجيرو تعيش مقبرو زبل زيرا جن زي هاجراوي بانكنا ايرترا ناقفا حتم مو نسقا بقطع ابتحت تزاد مع اساس سلازخونه سلاز بقطع እንደ ሓተመ ናቕፋ እዩ ትሪእዎ ኣለኹም እዚ ሕጂ ናብቲ ህግደፍ ይኹን ናብቲ ተዓሽም ዝህብ ማለት እዩ ስለዚ ብኡ መሰረት እዩ ከዓኒ እቲ ኩሉ ተዓሽም ዝኸውን ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብ ትሕቲ ቁፅር ፍፁም ቁፅፅር ናይቲ ስርዓት ምዃኑ ክነስተባህለሉ ኣለና ማለት እዩ ሕጂ ምዚ ተኣሳሲሩ እዩ ሕጂ ስለዚ ተረይ ኣብ ኣንእሽተይ ዋይ ፅብቕቲ እንታይ ኣንእሽተይ ቁሩብ ገንዲ ሓተካ ደለ ለሰይ ገለገለ ኣለው እንዲም ኣብ ሰደድ ዝሰዱ ገንዘብ ማይ ዘወይታ ነጥን ክትዝክራ ዘለካ 5% ውን ይበልዑ ካ እዮም እቶም ዝሰዱ ካብዚ ዋይ ጂ ስቲል እቲ መስርሕ ካብዚ እቶም ግለሰባት እዮም ናበኢኹም ትሰድዎ እቲ ገንዘብ ተልካ እታ ንዱባይ እዮም ዝብሉካ ስለዚ አንኬል ኮይና ዘላ እቶም ቀደም ዝነበሩ ነጋዶ ፕራይቬት ሴክተርስ ወይ ከዓ ፕራይቬት ዝነበሩ ስለዘይ ኣሎ ስቲል እቲ ካብ ዱባይ ንኤርትራ ዘመላልስ ዘሎስ ናይ ጋቨርንመንት ኢና ንብል ዘለና ሕጂ ዘሳዕል ኣያ እዚ ሕጂ ርአዮ እዚ ትኸፍሎ ኣለካ እሱ መክሰቡ ንሱ ሕጂ እቲ ዝሕውለልካ ዘሎ 5% ምሽ ትህቦ ኣለካ እሰን ንሕጂ ብዶላር ንዓይን ወስደን ተንተረፋ ናብ ኤርትራ ዝሰደልካ ማለት እዩ ሕጂ ግን ከምዓ ገይሩ ንስድራኻ ተናቕፋ ይብልካ ኣሎ ንበል 5% ከዓ ወሲዱ ንዕኡ ማለት እዩ ሕጂ ኣብ ኔክስት ራውንድ ሕጂ ዶላር እዩ ዘለዎ ሕጂ ዶላር ስለ ዘለዎ ዶላር ክሸጠልካ ኣይኮነን ዶላር ኣድልየካ ንዓኻ ናቕፋ ክሸጠልካ ዘለዎ ኣብ ካልኣይ መዓልቲ ማለት እዩ ካልኣይ ግዜ ማለት እዩ ስለዚ ሕጂ ነታ ዶላር ነሰሰርሊ ናብ ናቕፋ ክልውጥ ኣሎ ሕጂ ከመይ ገይሩ ናብ ናቕፋ ዝልውጥ እያ ታሕቶ ሕጂ በቲ ከደ ትኺላ ኣብ ጅባ ህግደፍ እያ ተኣቱ ምክንያቱ ህግደፍ ናቕፋ ዘለዎ ካልእ የብሉን ብቐፃሊ ናቕፋ ሓትም ዝኽእል ህግደፍ እዩ ማለት እዩ ዋላ ሃብታም ነጋዳ ይሕሰቦ ሚልዮን ናቕፋ ዝነበሮ ሰብ ኢልካ ምሕሰብ በዘን ሚልዮን ናቕፋ ጀሚሩ ክሕውል ኣብዚ ንግዲ እዚ ንበል ማለት እዩ ሕጂ ዘን ሚልዮን ናቕፋ እኮ ናብ ዶላር እንዳተለወጣ ዋላ 6 ወርሒ ይሓክማሉ ንበለን ኣብ 6 ወርሒ ከም ሚልዮን ናቕፋ ናብ ዶላር ተለዊጠን ኣለዋ ሕጂ ሰብኣይ እዚ ዶላር እዩ ዘለዎ ካብኡ እንታይ ይገብር ዶላር ገይሩ ካልእ ንግዲ ክኸፍት ካልእ ሕቶ እዩ ግን ኣብ ናይ ናቕፋ ናይ ዶላርን ምሕዋል ንግዲ ክቕፅል ተኮይኑ ግን ነተን ዶላሩ ናብ ናቕፋ ክልውጠን ኣሎ ስለዚ ሕጂ ናብ ናቕፋ ከመይ ገይሩ እዩ ዝልውጥን እዩ ትሕቶ ከምቲ ዝበልኩካ እዩ
ካብ ዱባይ ኣቑሑት እንዳገዘ ናብ ኤርትራ እሞ ድኳን ሃልይዎ ነተን ድኳን ነተን ኣቕሓኻ ናብ ናቕፋ ምክንያቱ የሕዋተይ ንሕዋትካ ናቦይ ናቦኻን በተን ሰደድናሎም ተኣሽሙ ናብ ናቕፋ ተለዊጠን ምስ ተዋሂበኖም ኣለዋ ድሓር ከዓ በቃ ኣቕሓ ከዓ ካብቲ ነጋዳይ ከዓ ይገዝኡ ድሓር ተናቕፋ ተመልሸን ናብቲ ነጋዳይ ይኸዳ ንበለን ግን ነጋዳ ከምኡ የለውን ሕጂ ተስፋይ ኮት እቲ ኢንፍሌሽን ድሕሪና ወላ ሕጂ ሰርች ይገብር ነይረ ኣራውንድ 10% ዘለኮ እቲ ሰንትራል ባንክ ስለዘየለ ከምወይ ዓንተ በዝበልካ ናይ ካልእ ናይ ዘምዕብላት ሃገራት እቲ ጋቨርንመንት ባዕሉ ፕሪንት ስለዝገብሮ ዘሎ እቲ ገንዘብ ኤኒ ታይም ባዕሉ ፕሪንት ክገብሮ ናታ ሜቢ ሓደ ቅርሺ ዲ 1% ይኸፍለላ ይኾን ናታ ፕሪንት ዳስ ዋይ ኮት ኢንፍሌሽኑን ናብ 10% ናብ ገለ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ብሓፂሩ ሕጂ እቲ ዋና ነገር ግን ሕጂ ዞም ዝበልካዮም ዞም ኣብዚ ተዋፊሮም ዘለዎ ነጋዶ ዞም ዝሕውሉ ዝበሃሉ ማለት እዮም ይፍተው ይፅልኡ انت بقطع انت بإدازر بسالساي برابع عايزر يكون بقلديو اتن دولار ناب هكدف كشطون الله وي بقطع هكدف قصرهم بكوميشن سرحيام وي كعني كم زبلكو ولا ناس اخوين ندحد سد ندحد الله سي كذا سولكو من بخلعي بسالساي زور غيرو نتن دولار ناب نعفا خلوط انك قلالو تزيلا ابقال عيبي مالسي ابقال عيزور كم قبر يخلني تعسير دويل له مالتي سلازم براكتيكالي حجي كله تي بدولار زلعه تحواله ناب سرعه يزعتو حجي تعشم يقولون يا ما تقام يقول ان فاكت لم زبلكايا كنغركا زم ناي دبي تبلهم زلخا ان فاكت بقرهم مال somebody told me مالتي نو حجي سدود ليل كم سدلهم حجي مالسي ناي سرعه مخانهم بقطع مستسرعه تعشمهم زل نعاي مالسي زي لوجيك بلك الله اناليسيس اندي بلك زلخو ولا بقبر ونسي نسمغو انت بقى موتي تعشم اندم تم قدف اندم تي تم ناي قدف زلخو هذا تاخذ بلو مالتي سم اندم زي سددنا خوينا دم يكون متى دع زهركم لا تولوا مالتي نو حجي او كورس مالي او غني ويكا تعبامينهم كونوا غولي مالتي نو زلازل بقطع نهقدف الصرح مخانو حجي حبيرهم مالتي نو حجي نعاي مسترا يكون مخناتو لوجيكال نسي خالي من قد سلازي يلا مالتي ግን ንሰሙን ብቐጥታሲ ከምኡ ምዃኑ ዝፈልጥ እዮም ማለት እዩ ስለዚ ሕጂ ዋላቲ ኣነስ በቃ ምስግደፍ ዝምድና የብለይን ኣነስ ቂለ በቃ ናፃ ኮይነ ባዕለ እየ ዝገብር ዝብለካ ኖ ዘይሩ እንተስ በዓሉ ንሱ እንተስ ካልእ መሳርሕቲ ድዩ ንሱ ተዓይሱ ዝገብረሉ ድዩ ከምኡ ተዘይኮይኑ ኣብቲ ንግዲ ክቕፅላ ይኽእልን ስለዚ ዜራ ተምሓርቆ እዚኣ ዝበልኩኻ እዚኣ ተርእየካ ዘላ እዚኣ ብቐጥታ ዲኻ ሰደድካያ በዚ ገርካ ኢንዳይሬክትሊ ዘም ንብሎም ዘለና ብቐጥታ ኣብዚ ዝኣቱ እዚ ከዓ ንልካ እዚ ከዓ ይሓትም ነዚ ሂቦ ናቕፋ ስለዚ ናይ ናቕፋ ፀገም የብሉ ስቂሉ ዋቃ ተዓይሱ ዝገብር ማለት ቀፃሊ ማለት ስለዚ ሕጂ ከዓኒ ኣፃቢ ከምቲ ቀደም ከመን ኣይኮነን እዚ ሕጂ ዓብይ ተዓሽም እዩ 5000 ኣብ ወርሒ ጥራይ ንሕር ሰብ ዝፅንሕ ኮይኑ ካብ ባንክ ወፃኻ ገንዘብ ተንቀሳቐስ ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቶም ናይ ውልቂ ነጋዶ ዓየር ብዓየር ገለበለ ተዓሽም ዝገብሩ ሕጂ ክህሉ ይኽእሉን እዮም ማለት እዩ ስለዚ በቃ ጭራሽ ሕጂ ጥብ ዝበለት ናብቲ ስርዓት እያ ተኣቱ ብከምኡ ሕጂ ትሰርሕ ማለት እዩ ሕጂ ኣብ መንጎ ኮሚሽን ዝረኽቡ 5% ትብሎ ዘለካ ገለ ተዓሽም ዝገብሩ ኣሎ ኦፍኮርስ ኖ እሱ ክሰዱልካ ክትከፍሎም ኣለካ ማለት እዩ እንድሕር ዌስተርን ዩኒየን እንድሕር ደኣ ተጠቂምካ እውን ብቐጥታ ክሰዱልካ እንድሕር ኮይኖም እውን ክትከፍሎም ኣለካ ስለዚ ማኒ ትራንስፈር ስለዝኾነ ናይ ግድን ሰርቪስ ቻርጅ እዩ ንሱ ማለት እዩ ስለዚ ሕጂ ገሊኦም ሕጂ ኣብ ኣውሮጳ እዞም ሓዋሎ እኳ ይኽፍሉን እዮም ይብሉ እንታይ ዝገብሩ ግን እቶም ናይ ኣውሮጳ መስለካ ኣብቲ ኤክስቼንጅ ሬት እዮም ዘእትውዎ ሕጂ ናቶም ውሕድ ካብቲ ኣብቲ ማእኸላይ ማለት እቲ መንግስቲ ብቐጥታ ክሰዶ ከለካ ዝህበካን እሶም ዝህቡካን እሱ ናቶም ውሕድ ገለ ና ዝውሕድ ስለ ይኮነን ሕጂ እቲ እዮም ዝገብሩ እሶም ሰርቪስ ቻርጅ የኽፍሉካን እዮም እንታይ ይገብሩ ኣብቲ ኤክስቼንጅ ሬት ይእትውዎ ስለዚ ሕጂ ነቲ ኤክስቼንጅ ሬት ኣጉዲሎም ናቶም ገንዘብ ወስዱ ማለት እዩ ስለዚ ፕራክቲካሊ ኣብዚ ንምሳሌ 100 ወይ 1000 ንምሳሌ ዶላር እንድሕር ልኢካ 50 ዶላር ትኸፍል ሰርቪስ ቻርጅ ማለት እዩ ስለዚ ክሰደሉ ክትኾንካ ነቲ ሰብ ሕጂ 150 ኢኻ ዝሰደሉ ተን 50 ንዑ ወስደን ተን 1000 ካ ይሰደልካ ማለት እዩ 1000 ጥራይ እንድሕር ሰዲድካ ኣሎ ግን
$50 whatever the percentage وسيدو يذهبلك بشح ناي شح دولار equivalent ايكون يذهبلك مالتي نو سلازي حجي كل حدا اي مالتي تخونه سيف مالتي سم كنترول تقبرو بقو خوم يسرح مالتي سلازي كلن ناب جبا هكدا فين زعطوا يمان صقام زي يقولوا مالتي ابزي حجي نسامع مالتي تي لوجيك تفاكت يريكم الله خزيا خليه بالله اب زخون عالمي هلو غربت عدي هلو اب امريكا هلو اوروبا هلو اكيمو خواهم ناب سدراهم ገንዘብ زي حوالان هلا خسد እንድሕር ኮይኑ ነዚ ናብ ናቅፋ مستلوت الدولار زلو تو دولار نابزي كسد له نابزي سديدي حجي ناقفا زركب تري لها ناقفا نابزي ام زخي زلو دولار ني هم بوليس هيبو وي كانت سرعه هيبو ناقفا خنعوم هيبو سلازي افكال عيزور كاني ገንዘብ دولار عكيبون كاي سدلو مالتي دحر ناقفا خايبون مالتي حجي ازيهم قصرات ناتو ديهم ولا نعم شت زلو داز ماتر كل حدا مالتي سلازي كله تاكيبو تي تتعهت بلا دولار اب هكدا في زعتو سلازي زيا تا تاشمو سلازي تي اتححزا نايتي ገንዘብ عدد كاني كم زبلوكم مالتي زي بخوم يسرح مالتي حجي انتاي سمبرات الله زي بتاع محبر قطباوي سمبرات خالي مالتي حجي السس لزخونه ازي حجي استتخلئ مالتي حجي بخميمو حرايد حان اب امريكا نبر لنا نحنا سلازي نفس دراي ገንዘብ كسد نحد اخوينا انا اب امريكا سرح له دولار يزقطو وترتي دولار مالتي سلازي سدرا حجي نعفا خسدله ما يخلني مخنات نعفا بالله سز دولار يزلني جن دولار كاني اب ارترا نسدراي دولار وين سديدلهم بالدولار كجوز عندكم يقولون مخناتو تليجال تندرز بحال مالتيو تي متعداد جنزب ناقفاي سلازي حجي بدولار ولا انت سدد كالهم بقتا منالبات بدولار بتريو ولا انت وصحهم عداغا خيدهم اخلو جوز تخينهم نتن دولار مجمرا انا خلوطهم كقولوا لهم مالتيو سلازي حجي انت مالتيو اتي طلب ناي ناقفا كابانا يزبقس مالتيو سلازي نحنا عنا نجوزو ني ناقفا مالتي تزقرب كعماني تسرعتي مالتي خمس بالكوها بتكونه نمستر اكس هابو اب سياتل زلو اب دالاس زلو اب اوروبا زلو اب دبي زلو قلبلو داز ماتر سلازي نحنا جزعتينا السخا ناقفا شاطاي نحنا دولار نشيط يورو نشيط قال ناي وصابات ايران نشيط السخا ناقفا يشيط مالتي سلنتاينا حجي نعفا نجز زلنا سدرانا نحجز مالتي انت وزورنايو كاب ارترا تجوز نجر نحرا لك طرايخا نعفا تجز زبلنايو سلازي اب ارترا زلو سدرانا متان كنحجز مخنياتو نعفا سلازدليو نعفا غزينا خنوبو مالنا ليترار نعفا غزينا اينا نهبوم زلنا مالتي سلازي $2 نام نعفا يلوط مالتي سلازي حجي اسو سلازخونه انتاي مالتيو طلب الله قرب الله مالتي حجي زناي طلب قربن اندحر بناص عداغا زوسن اندحر كوينو $1 كندينا قفات الشرف زول حتى حجي اتي عقن مالتي ناي طلبن ناي قربن اندحر كوينو بناص عداغا يزبحال مالتي سيزس كندي عقمو بمزح اندحر نقفا طلب اندحر الله كوينو حجي ناي نقفا بدولار واغا يبزح مالتي معناته تعيش مسلو طلب سلو زلو مالتي لك خم كلا قحا مالتي تجنزب سلك كم كلا قحا مالتي حدا قحاسي بزح جزعت الليوا واقو وسخ اندحر انا قربت اندحر حط مالت وحد كوين خا بومت ان كان واقو بزح مالتي معناته بزحت دليت اللو مالتي تماطعطاني تعيشم كخون الله سلازي حجي ناي بحق عداغا زوسن اندحر اخوينو ناي كلتيو ميزان يزوسنا مالتي ميزاناو زخونه تعيشم خا يهلوكا مالتي ازي باطيرا جن بحق عداغا راح يكون زغزع مالتي حجي استفالالي عينت حقتات اللونا ازي حجي اكسشينج ريت ريجيمز نبلو مالتي سلازي قال هاجرات كم تعنتو دلكون نفسو كف هاجر ناتا باطيرا اللوا حجي ناتا باطيرا بخال باطيرا ختمن كله واقو خندي يقوم زبل كاني قال هاجرات بحق عداغا وسن بلا
ዕዳጋ ናብ ዝወሰዶ ዝብላ ኣለዋ ካልኦት ከዓኒ ባዕሎም ዝውስኖ ኖ ናተይ ባጤራ እዚ ባጤራ እዚ ክትምን ከሎ ክንዲዚ ይዋግኡ ክኸውን ዘለዎ ኢሉ ከዓ ብኣዋጅ ከዓ ታይስም ዝገብር ኣሎ ማለት እዩ ስለዚ ሕጂ ናብኡ ክንከይድ ኢና ከመይ ገይሩ ከም ዝውሰን ማለት እዩ ዳሕራይ እቲ ስርዓትና ኤርትራ ከመይ ገይሩ ተኺልዎ ዘሎ ንዕኡ ተኺሉ ንኸንብሮ ኸኒ እንታይ ሜላ ይጥቀም ዝብል ናብኡ ክንከይድና ማለት እዩ እዚ ሕጂ ናይ ማለት እቲ ዋጋ ናይ ባጤራ ኤክስቼንጅ ሬት እዩ ዝበሃል ልክዕ ከም ዋጋ ናይ ዝኾነ ኣቕሓ ናይ መኪና ዋጋ ብዶላር ተብሎ ከለኻ 20,000 ዶላር ንሓንቲ መኪና ቶዮታ ኮሮላ ዋትኤቨር ምሽ ትብል ልክዕ ከምኡ ማለት እዩ ከዓ ናይ ሓደ ባጤራ ብካልእ ባጤራ ክትምን ከሎ ዋግኡ ኤክስቼንጅ ሬት እዩ ዝበሃል ሕጂ እቲ ኤክስቼንጅ ሬት ከዓኒ ኣገባብ ኣለዎ ክልተ ዓይነት እዩ ማለት እዩ ሕጂ ኣይተሓዝለ ኢኹም ኣብዚ ተኣሽሙ ተተጠቐምኩም ድሓን ናብኡ ክመፅእ እየ እዚ ድሓን ተኣሽሙ ክገብር እየ እሞ እዚኣ ናፃ ገይረ ክፅሕፈላ መታን ማለት እዩ ሕጂ ኤክስቼንጅ ሬት ድሓን ብትግርኛ እውን ክነግረኩም እየ ሕጂ እቲ ኤክስቼንጅ ሬት ሲምቦል ብከምዚ ኢና ንፅሕፎ ማለት እዩ ሕጂ ናይ ክልተ ዓዲ ሕጂ ናቕፋ ንምሳሌ ናቕፋ ከምዚ ዝፅሓፍ ብእንግሊዘኛ እዚ ከዓ ዶላር ናይ ዶላር ምልክት እዩ ሕጂ እንታይ ማለት እዩ እዚ ሕጂ መጠን ናቕፋ ንሓደ ዶላር ዋጋ ናይ ሓደ ዶላር ማለት እዩ ብናቕፋ እዚ ሕጂ ኤክስቼንጅ ሬት ሕጂ ስለዚ ሕጂ ንምሳሌ 15 ናቕፋ ፐር ዶላር እዩ ንሓደ ዶላር 15 ናቕፋ እዩ በቲ ስርዓት ገይርዎ ዘሎ ኢና ድሓን ክንመፅ ኢና ማለት እዩ እዚ ሕጂ ኤክስቼንጅ ሬት እዩ ዝበሃል ማለት እዩ እዚ ዋጋ ናይ ዶላር እዩ ሕጂ ንሓደ ዶላር 15 ናቕፋ በቲ ሓደ ሸነክ ከዓ ከምዚ ክንፅሕፍ ንኽእል ኢና ከምዚ ገርና ከዓ ክንፅሕፍ ንኽእል ኢና ዶላር ናቕፋ እዚኣ ከዓኒ ሓንቲ ናቕፋ ክንደይ ዶላር እያ ዋጋ ትብል እዚኣ ሕጂ ከምዚኣ ትኸውን ማለት እያ እዚ ረስፕሮካል ናት እዩ ሓደ ተመቕለ ብ15 እዚ ሕጂ ዶላር ማለት እዩ ዶላር ፐር ናቕፋ እዩ ዝኸውን ማለት እዩ እዚ ሕጂ እዚ ዶላር ናቕፋ ሶሪ ናቕፋ ረስፕሮካል ናት እዩ ዝኸውን ማለት እዩ ብካልእ ኣዘራርባ እንታይ ማለት እዩ እዚ ክንፅሕፎ እንድሕር ኮይና ንምሳሌ እዚ ናቕፋ is 1/, እዚ ዶላር ፐር ናቕፋ 1/, the other ረስፕሮካል እዩ ማለት እዩ ሕጂ ብካልእ ኣዘራርባ እንታይ ማለት እዩ ናይ ሓደ ዋጋ እንድሕር ፈሊጥካ በቲ ሓደ ማለት እዩ ናይቲ ሓደ ዋጋ ከዓ ትፈልጦ ኢኻ ምክንያቱ ናቲ ግልባጭ እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ እቲ ሓደ ክኸብር ከሎ እቲ ሓደ ሓስር እቲ ሓደ ሓስር ከሎ እቲ ሓደ ዝኽብር ማለት እዩ ረስፕሮካል ዝምድና እዩ ዘለዎ ማለት እዩ ሕጂ ብኸመይ እዩ ዝፀሓፍ በታ ቀዳመይቲ ዶ እዚኣ ቁፅሪ ሓደ ንበላ እሞ ሶሪ እዚኣ حالا زي هو متقبر سائلة شو اوكي انت عريلا كنت جحان let me what the have that لا هذه ثقيلة
تكنولوجي حد جزء تعيش مقبري سلازي إذا من حفا ناقفة per dollar تخلعي تقعني إذا exchange rate تحان إذا دولار per ناقفة عند إذا حجي كلتيو حدا وان درسروك على ذي حجي بعينا إنا نتكم زبل حجي متى نمتع إنا زي نتكم زلنا خي نبل حجي زبز حاجرات إزي أنت تكما حجي انتاي مالتيو أب إرترا قطري مالتي number of ناقفة per dollar إنا نتكم مالتيو إزي حجي European way يزبحال ما تعيشوا الله استحتواي كعني the American way يزبحال مالتيو أب أمريكا خالك إحنا همتن إحنا نتقومه تقوموا لمثالي أب أمريكا حجي ناقفان دولار بخمة يزلاو وهالكل حجي خنقرها خلو حدا دولار 15 ناقفة يزبلك نبر حدا ناقفة 0.00 دولار هيكون ينزبلك أب إرتراون كوم مالتي سلازي أمريكا حجي خالط هاجر زجورو يزختل سلازي أب إرترا بخمسي ملك سلنتك حجي بخوم إنا خنكيد مالتي نمتى إنا خم نقبر زلنا زبل تعيش متان كيمتس حجي خم إنا نتكم تستاندر مسس سلازي خونا مالتي سلازي حجي نابزي كمتس مالتي حجي تعداقا تبهال حجي زيعة ناي دولار عداقا غيريا زلو خم سلازي خونت مالتي واقع ناي دولار بنقفة إنا حجي نزارب زلنا مخناتو خم سلازي خونت ستاندرد مالتي سلازي حجي إزي حتي عقل دولار نقول لنا أبتي تحت زلوا مالتي horizontal axis حجي نسمع مالتي quantity of US dollar this is the dollar market مالتي وخير عزار أربعة إذا خاني يتي واقع مالتي exchange rate زبلنا يوم exchange rate زبلنا يوم إزي مالتي حجي نقفة per dollar زبلنا يوم مالتي زي حجي واقع هذا الدولار بنقفة حجي vertical axis مالتيو سلازي حجي أبزي حدا غازي من يزخيد حجي إرترا وين يخدو أمريكا وين يخدو مالتي حجي سلازي ناي دولار حدا غاز سلازي خوني حجي دولار كغزي زدلي يسب يخيد سلازي دولار غزي زدلي يخيد من تاي دولار جزء دل زلوا كم أمريكا عند حر جزء دل مالتي بتحدث شنو كعني إزي نقفة خا حجو دولار كلوت يدل مالتي بتخال عزار 4 مالتي معناته نقفة ناب دولار لويتو بنقفة جزء دلي مالتي بدولار كجزء دلي إرتراوي بدولار كجزء دلي نقفو ناب دولار يلوت أمريكا وقع دولار وقع ناب نقفة لويت وقع بنقفة كجزء دلي مالتي سلازي حجي إزي طلب نبلو طلب ناي دولار مالتي إزي حجي نتحتي قل زخيدي إزي داونورد سلوبين نبلو بإنجليزية مالتيو بخال عزار 4 تاي مالتيو واقع ناي دولار بنقفة كوحد كله بزح دولار تجزء مالتي واقع ناي دولار بنقفة خبزح كلها وحد دولار تجزء مالتي حجي تي واقع تي تاخد جزء دلي عقنن inverse related مالتي حدا مالسي حدا خوسك كله حدا قدل كله حدا وسخ مالتي سلازي حجي إذا كل زخيد حنصات نرئي زلنا حجي إذا ديماند مالتيو ويكا طلب مالتي سلازي طلب زي حجي زمدنا واقع تي اكسشينج ريت نولا زلا تي عقنن تي تجوز عقنن تي واقعون نايكلت زمدنا زقلص إزي نتحتي كل قص زخيد زلو مسمر نوري أزلنا مالتي ديماند كيرف بحال مالتي أوكي بتخالق عني ماني زقرب كني حجي دولار زلو مالتي
زي طلب زقبر زلو دولار جز دليه مالتي نابزي كعني دولار نابزي عداغا زقرب كعني دولار زلو مالتي حجي حابسي كربدا زلنا إزي زمدنا زي أمونغو نقفان أمونغو دولار سلزخونه حجي دولار زقرب نقفا زتقلب مالتي دولار زتقلب كعني نقفا زقرب مالتي سلازي حجي إزي إرتراويان مالتيو سلازي يتقلبوا له انتاي دولار حجي انتاي مالت بخلا زراربا نقفا يقربوا له مالتي مغنياتو نقفا هيبوم يوم دولار جزء مالتي إزيهم كعني أمريكاوينهم نحنا نوثقها مالتي مغنياتو أمريكا سلزلنا أمريكا دولار يزلنا سلازي حجي دولار كنقرب كلنا حجي نقفا نتقلب علينا مالتي سلازي زي حجي ناي دولار قلب ناي دولار قرب يا مش ناي نقفا قلب يا خا بخال عزار أربعة بقلباتا وان تاشمو رسبروكالي تحد نحر قلبت كايو كوم يزمص مالت خمسة أجر كان نحر قلبت كاتي أتي أتخون مالتي إذا أخالك قلب ناي دولار يا مش قرب ناي نقفا مالتي حجي كلتين تحدن نلعل تحدن تحت سلاز خير حجي كلتي راخبي مالتي إذا خلتي إزي حجي إزي عداقايو توسنو إزي عداقايو مخناتون تأخذ دل خاصة انت عايز دل زلت حدا مالتي سازي حجي كلتيو تقلبن قربن معرض خونلو تخلت لا حنصاص مالتي خراخب كله اي مالتي سازي حجي إزي نتواغا يوسخل يبللك يوسنلك مالتي حجي إزيا 15 نقفة انتحر كوينا مالتي حجي زيا حجي صلنا خب عمنتنا نوزدا زلنا بنا عداقا سلازي يلي كنداي مخانا ينفلط أدينا مالتي قل ناي حق عداقا نحر كوينو 15 نقفة $1 15 نقفة مالتي إزي حجي تودن شرف نبلو مالتي تي بخلطيو ميزان تودنا مالتي equilibrium exchange rate بحال بإنجليزية مالتي سلازي أحجي عداقة زوصنا سلازو خنات لو تمسيو أبتو قطبا وي تتقلب وي كعت تقرب اندحر دعا زي تنقاسي إزي أحجي بقى دوتو مالتي سلازي أخاني كندي تجزء إزي حجي كيو ستار نولما كيو ستار حجي تعاني مالتي حجي كندو تتقليبو كندو خا قريبو سلاز equilibrium حجي quant of dollar bought and sold مالتي دا كيو ستار نبلا زلنا مالتي عقل مالتي سلاز حجي زي بحق عداقة ندحد أخوينو زي مالتي سلاز حجي كنقاسقس ندحد أخوينو وين نزي زلوت وين خلتيهم زلوت كناتات أبتقط طبعا نحر ترخيب الطرح أو كل هاجر زلوا كناتات نحر تلويتو حجي تعيشهم خبر خلي قبل خلي نمثالي زي كنقاسقس خلي خمسي زي حجي نابزين نحر دعوريدو حجي زي أتحدث حجي هاوين له واقع قوديلو له مالتي $1 حسيرو مالتي $1 حسيرو مالت كأني ناقفة خبير له مالتي ندحد عني إزي نابزين ندحد أخيدك خيد خلي خمسي إزي حجي خاني $1 كبير له بقال أزار 4 ناقفة حسير له مالتي لك إزي خاخم خيد خلي نابز خيد خيل نابز خيد خيل نزي زفطرو خناتات أبتقط أبع كساب زي مصق كساب زي اللو إزي أبع تولو مالتها إزي حجي بحق عداقة توصل مالتها إزي حجي free market determined exchange rate إزي حجي إتي
مالسي عداقة زوسنو سلازغونة سلازي اتي فاندامنتال نايتو قطبع يزوسنو مالتي سلازي كبرة حسرة قال ماله تبلو نجار هنا يكون المخنياتهم مستي قطبع سلازي خيد مالتي سلازي حجي نزي زوسنو كعني كم زبلنا يو زي تقلب نبل علينا قرب نبل علينا قرب تقلب نتاوسنو نبل مالتي المخنياتهم حدا باك راح تجز خدل خلخاسي كابتا هاجرتي اتجوز عهت نحر الله طرح كاب إرترا تجوز حتى الله باك راح يدليكا نعفا يدليكا مالتي سلازي حجي تقلبكا يلعل واقع باك نعفا خا يلعل مالتي ندحركم زي كونه جن تبات إراك خبراي يغلين مالتي مخنات حق عداقة يوصلنا سلو زلو مالتي سلازي حجي نحق عداقة بحق عداقة نحد عني تشرف خوصك قدل نحد أخوينو مستقط أبا من قسقاس أساسري مالتي سلازي حجي نحد عبات إراخا خبر دلي خيو ويكا خبر نحد أخوينو كابتا عدي زشيات أقوحت ندقز وطس أقوحت سدد ببزح يخلو الله تهاجر مس بزحات هاجرات ناي قطبا زمدنا هاللواء بزح أفريا ناب دقة تسدد نحد أخوينا بزحات سبات بزحات هاجرات نتي ناتا بات إراس لو دليوا اللوم نتبات إراتي بزح شعو واقع نايت بات إراخا بخال ختمن كل بخال بات إراخ ختمن كل خات عايش مخون مالتي بعد أروح عند حد عني تشوت أبزح زي بالله خوينا خاز جزء سلازي اللي تي تواقو خات حتي خون مالتي حجي إذن إرترا عفران دقة تشوت أبزح نجار يلن مالتي سلازي بوزح حساب حجي نعفا الليني من يجزء مالتي نعفا زجزء نحنا تراينا ويك عمك عزب دبلومات إرترا خلو قالوا تزي كوينسي أب إرترا فوريسي أب دق عداقة خيدي شيت انتهى له سلازي سي أمريكاوي يخون أوروبا يخون سي نعفا عن منتهي كدلي لاتين أمريكا يخون انتهي اللي نعفا انتهى قبرو كاب إرترا زجزء أحد حزيلو سلاز قلبنا نعفا بتعمل حجي مالتي سلاز واقع نعفا بقالات بعد إراتات كأتحوتي مالتي حجي إذا حدا عداقة زوسنا مالتي جن حدا كرد زلنا إذا كم أخبركم كلهم إذا exchange rate ويكا إذا عداقة ناي تعشمو continuum إذا حجي إذا ناس عداقة ناس عداقة زوسنا شرفي نقول لهم إذا خاني من قصة زوسنا شرفي حجي إذا انت مالتي this fixed exchange rate نولا مالتي اوكي إذا تا fixed exchange rate بحال إذا free float نبلو وكا floating exchange rate بحال مالتي بإنجليزية floating exchange rate بحال زي sorry حجي زي continuum حدا تعافي أمونغول حج سلازس لمثال زي عم عاخل تخويناسي نابزي دي خاتقرب ولا نابزي خاتقرب ما نجد فلوت زبال الله بزي حجي ما نجد مالسي عداقة نخصنا تفكد جن كعني تعيش متبو حجي باندو يدزالو مالتي بالعلي بتاعتي سلازي عوشت زي أخساب زلو عداقة دلاي نابد الله يسردو مالتي كاب عوض عند حركوين جن يتقطو مالتي نحر كان زي على الغيدة زي على نحر كوينا يتقطو كاب أنت حط كوينا يتقطو مالتي حجي within that جن فري ماركت تخون مالتي حساب كاب حساب زي وسع حجي ما ناج فلوت زي حجي قال خاني فيكسد كوينو جن كعا يلوت مالتي بمدب كعتلوطو عمت وي ندات حتى وين عبي خيد مالتي سلازي حجي كراولين بيجز بحال الله ولا عبي ويك واحد نحكينو ون
فيكس تزي كوينو ولا باندويدز جركا امونغو زي كساب زلو بقى كعبي خيل خندزي ويكا خندزي كورد يخيل كا حد عشمت قبرة تخليها anyway انتايو كلت اكستريم هنا حجي نزارف زلنا فيكسد اكسشينج ريت حجي ماركت determined or floating exchange rate نبلو زلنا مالتي حجي عيناي ازي حجي exchange rate regime نبلو سلازي زخونت هاجر بعد عرعة بخمي يو توسن تهاجر يا مالتي سلازي جلين هاجرات بقى ناس عداقا خوصنو يقدفو مالتي قال خاني فيكس قبرو قال خا زبلكو خا فيكس قبرو جن هردي كلا عند بلع adjust عند قبر زخي خا قال خا اب وشت التوسنه تعشمو بنات عداقا خوصن كاوص عجن اتمنجست يدو اتولو مالتي زي حجي ما نايت فلوت زبال مالتي سلاز حفشاوي حجي زبلكو زلخو حجينا إيرترا زيعة اتمنجستي تخلع حجي عبيت تخلع خا بستمنجستي تخلع مالتي انتهي تخلع سلازي قل تتكل مستتخلت حجي تي ناس عداقات بال حجي نسو تعشما يقبراني مالتي سلازي اتي اتنا تي باقرا خا مالت قلب الله قرب الله شيط الله يبل الله سلازي اتعداق الله قن اتي ابت عداقا زقبر منقسقاس نتي واقع نتي متن شرف قن اي يقيرون سلازي كما يقري حجي اتمنجستس ابعا تخيلس كوف ابيل زنبرا زلو كما يقرو خمو فيكس قبر يخيل مخنياتس نناقفا زتقلبو بزحات سبات نحرالو خوينم سيت قلب وسخ يخيلي بانصار خا ايرتراويان كاني دولار تقلبو ويكا كال باطيرا تقلبو زحات ايرتراويان نحرالو وين بومتن تقرب ناي باطيرا ناي ناقفا ابتي ناي ناقفا عداقا باطيرا عداقا خا وسخ يخيلي سلازي حجي تم زبلنا يوم تم حنصاصا زرعنا يوم تسبلاي عند ديماند زبلنا يوم موف قبرو خولي سلازي حجي نتي اكسشينج ريت وي كان تواقع قيرو خوليوم نخي غير اتسرعات بخمه غير قاطر زبل حجي حتى انا نملس مالك سلازي زي حفشاوي كما غيرو اتي عداقا كما غيرهم زسنو نتي واقع نتي اكسشينج ريت سلازي نحناس عداقا خوينو خاني ازوم زبلنا يوم زي اتم حجي تي سبلاي وكن ديماند سم شفتو قبرو خوليوم مستفاندمنتالز نايت قطبات اساسيرو سلاز خيد مالتي اوكي زي حجي كم زلو خوينو مالتي كن ماركت نحر كوينو صقم يبلكان ماركت ناز وسدو انترفيو نايت تقبرني خا ندحد اني فيكسد اكسشينج ريت ندحد تختل كوين كاغن ازي يوم حجي خبزي كنقاسقس كلو يمان صقم زي شفت تقبر كله مالتي السخا حجي نعو كاونتر اكت تقبر اكشن توصل لك تزيلو تي اكسشينج ريت كلوطي مالتي كلوط كاي تدليني خا كلوط نحر زي دلخايو حدا نقر تقبر لك انت مالتي حجي نمثالي ازي نابزي شفت مش غيره حجي تواقع وريدا مالتي ازي امش نخيت ورد نزي اخت ملسالك نخت ملسا حجي انتي تقبر بخمي اخت ملسا وي كا نخيت انقاسقس انتي غيركا تخلكلا تعقتا اي حجي تي تعشمو سلازس سلست عينت منقد له سلازت سرعه زخطله ناي مخان خا خريئكم يا مالتي كن حفشاو كن سلست عينت الله مالتي حجي زي نرعين كريئكم يا زي لك حمتي انت زبلنا يا مالتي زي حجي طلب قرب سبلاي عند ديماند مالتي كم تريو زلهم دولاريو عقن دولاري زي ناي دولار عداقا كنت انتو زلكم اب ايرترا هم سلنطقم اب امريكا هم سلنطقم يحوم زطقم زلهم مالتي بقلبات تطقم خل نيرا جن هم سلنطقم منالبات تي تعيش مخرعنا خلي مالتي حجي ازيا حنت مقديا نمثالي ازي كم تعنتو زبلنايو اتي عداقا ازيا تريوا لهم واقع زيا كازي ان تحتي مالتي خبت 15 ناقفان تحت زلا بتعداقا مسرت اوكي demand and supply ازي حجي interplay of demand and supply بزوسنو هذا دولار كم 15 ناقفان تحت شيط الله بعداقا حق عداقا مالتي سلازي اندحر زي فوتوات سرعات قل انت تقبر يخيل وي لعليا كتخلا خيلي نمثال زي حجي 15 ناقفه لعليتا
ብዕዳጋ ተወሲና ዘላ ማለት እያ ሓደ ተኽእሎ እዩ እዚ ማለት እዩ ሕጂ እንታይ ማለት እዩ ሓደ ዶላር ብ13 ንምሳሌ እዚ 13 ነይራ እንትትኸውን ንበላ እዚኣ 13 ኣቕፋ ነይራ እንትትኸውን ሕጊ ዕዳጋ 13 ኣቕፋ ሓንቲ ዶላር ትልወጥ ግን እቲ ስርዓት ንሓንቲ ዶላር ብ15 ኣቕፋ ክትልወጥ ኣለዋ እንድሕር ኢልዋ ኣብ 15 ናቕፋ ንሓደ ዶላር ይተኽላ ማለት እዩ ሕጂ እዚኣ እታ ታርጌት ንብላ ዘለና መዕለሚ ዋጋ ንብሎ ዘለና ታርጌት ሬት ማለት እዩ ሕጂ እቲ ስርዓት ደልይዎ ዘሎ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ኮይኑሎ ማለት እዩ እዚ ሕጂ ናቕፋ ኣንደር ቫሊድ ኮይኑሎ ማለት እዩ ዋጋ ናይ ናቕፋ ብዶላር ውሒዱ ኣሎ ወይ ከዓ ዋጋ ናይ ዶላር ብናቕፋ በዚሕሎ ማለት እዩ ሕጂ እቲ ስርዓት ከምኡ እንድሕር ደለኹም እገብር እዩ ግን ናይ ኤርትራ ስርዓት ከምዚ ኣይኮነን ዝገብር ንናቕፋ ኦቨር ቫሊድ እዩ ዝገብራ ሕጊ ናይ ዕዳጋ ላዕሊ ከንሱ ኣብ ታሕቲ እዩ እሱ ዝገብራ ማለት እዩ ስለዚ እታ ትክክል ናይ ኤርትራ እዚኣ እያ ክሪአኩም ክልቲኡ ማዕረ ማዕረ ገይረ ክሪአኩም ስለ ዝደለኹ እያ እዚኣ እዩ ዝኽተል ኤርትራ ስርዓት ኢሳያስ እዚኣ እዩ ዝኽተል ሕጂ ብሕጊ ዕዳጋ ረእይዋ እዚኣ ታዋጋ ረእይዋ ሕጂ ኤርትራ ክትከውን ትኽእል 18 ክትከውን ድሓን ንታሽሙ ካብ 15 ንላዕሊ እያ ብሕጊ ዕዳጋ ሓደ ዶላር ካብ 15 ናቕፋ ንላዕሊ እንታይ ማለት እዩ ሕጂ ናቕፋ ሕሱር ብሕጊ ዕዳጋ መሰረት ናቕፋ ሕሱር እዩ ስለዚ ብሓደ ዶላር ሲ ካብ 15 ናቕፋ ንላዕሊ ትገዝእ ማለት እዩ ግን እቲ ስርዓት ከምኡ ስለ ዘይደለዮ ኣብ 15 ሕጂ ተኺልዋ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብ 15 ናቕፋ ብሓደ ዶላር እንታይ ኣለና ማለት እዩ ሕጂ እዚ እትቐረብ እዩ እዚ ከዓኒ ጠለብ እዩ ክንዲዚ ዝኣኽሉ ሰባት ይጠልቡ ክንዲዚ ዝኣኽሉ ሰባት የቕርቡ ስለዚ ሕጂ እቲ ፍልልይ እንታይ ኮይኑ ኣሎ ማለት ሕጂ ሕፅረት ኣሎ ማለት ዶላር ኣብ ናይ ዶላር ማርኬት ሕፅረት ኣሎ ኤርትራ ማለት እዩ ምክንያቱ ዶላር ዝደልዩ ሰባት ብዙሓት እዮም ዶላር ክሸጡ ዝደልዩ ሰባት ግን ውሕዳት ዶላር ክገዝኡ ዝደልዩ ሰባት ብዙሓት ዶላር ክሸጡ ዝደልዩ ውሕዳት ማለት እዩ ብ15 ናቕፋ እዚ ሕጂ ኦፊሻል ኤክስቼንጅ ሬት እዩ ዝበሃል ማለት እዩ ማርኬት ዲተርሚን ዘይኮነ ኦፊሻል ኤክስቼንጅ ሬት ሕጂ ኣብ ዓዶም ክትብል እዩ ዝደልያ እቲ ስርዓት ግን ረእዮ እዚ ሕጂ እንድሕር ደኣኒ ሕፅረት እንድሕር ኣሎ which means እንታይ ማለት ሕጂ ጠለብ በዚሒ ስለ ዘሎ ክገዝኡ ዝደልዩ ብዙሓት ስለ ዝኾኑ ሕጂ ካብ 15 ንላዕልስ ክገዝኡ ዝደልዩ ሰባት ኣለዉ ማለት እዩ ምክንያቱስ ብዙሓት ገዛእቲ ስለ ዘሎ ካብ 15 ንላዕሊ እውን ክገዝኡልካ ይደልዩ ስለዚ እንታይ ማለት እዩ እንድሕር ዕዳጋ ገዲፍካዮ እንታይ እዩ ዝኸውን መስለካ እዚ ናብዚ ሙቭ ዝገብር ኣብዚ ኣራኸባ ሕጂ እቲ ዝነበረ ሕፅረት ተሸፊኑ ማለት እዩ እዚኦም ይቕርቡልካ ኣለዉ እዚኦም ከዓ ዋግኡ እንዳወሰኸ ይኸይዱ ዘሎ ከዓ እቶም ዝነበሩ ክገዝኡ ዝደልዩ ዝነበሩ ከዓ እንዳዋሓዱ ይኸዱ ማለት እዩ እቶም ዘቕርቡ ከዓ እንዳበዝሑ ይኸዱ ዋግኡ እንዳወሰኸ ክኸይድ ከሎ ማለት እዩ ስለዚ እቶም ዘቕርቡን ማለት ጠለብን ቀረብን ሓደ ይኸውን ማለት እዩ ማርኬት ዲተርሚን ገይርዋ ስለዚ እንታይ ማለት እያ እዚኣ ደይባላ ማለት እያ ከምኡ እንድሕር ኮይኑ ግን ስርዓት ከምኡ ክኸውን ኣይደልን ሕጂ ዋጋ ናይ ናቕፋ ናይ ዶላር ካብ 15 ናቕፋ ንላዕሊ ኮይና ኣላ ማለት እዩ ስለዚ እሳ ስለዘይደሊ ኣብዚኣ ተተኺላ ክትነብር እዩ ዝደሊ ስለዚ ከመይ ገርኡ ዝተኽላ ከም ዓይሉ ኣሎ ግን ከም ዝበልክዎ ከዓ በቃ ብሕጊ ዕዳጋ ሲ ማለት ሲ ንገዝእ ከለና ናቕፋ ገዝኡ ኣለዉ ናቕፋ ይሸጡ ኣለዉ ዶላር ንሕና ንሸይጥ ኣለና ዶላር እኮኒ ስለዚ እስቲ ትዕዳጋ ይኸይድ ኣሎ ግን 15 ኢኻ ተዋጋ ስለዚስ ብዙሓት እንድሕር ደኣ ዶላር ክንሸይ እንደል እንድሕር ኣለና ኮይና እሞ ብዙሓት ናቕፋ ክንገዝእ እንደል እንድሕር ኮይና ሲ ንምንታይ ናይ ዶላር ማለት ተዓሽም ዘይብል ዋጋ ዘይበዝሕ ንዝብል ሕቶ ሕጂ
كمي جيريو أبزي فيكسد جيرو وازلو زبل حتى إنا خرق مالتي جن إزي تا تسرعات زختلا إزي أيقوناتن إزي overvalid إزي حجي undervalid ناقفع إزخون إزي السجن تسرعات overvalid currency إزلو overvalid يحجتي مالتي خاب عقون العلي يخبر مالتي تناقفة سلازي كم خوين زلو خاني بعواج مالتي سلازي حجي كمي غير عبزي أنا قفاسي بعشرة حمشة خوينا قفي لازلا مغنياتهم زولكوا إزي شرطة جنوب لازم نحط راسي upward pressure نلعلي يدفعونه نتواجع نلعلي يدفعه سلازي زي أنا أبزي أتخيدها زي أنا أبزي أتخيدها ناس أنا حرقة دفكا أبزي أتمسد حرزي دايبالا بقى تسرعات الدلاء أي تسعات مالتها سلازي نعاخي تخون تسرعات حدا نقر قبر الله حجي ثلاثة عينات أجابات الله حافشوا مالتي حجي تسرعات تقبلوا أنا مخان آخر يكمي إذا ثلاثة زين حجي حدا من قست كم يجري واقع شرفي كتقول زخيل تبلع how can an exchange rate be fixed حجي ثلاثة أجابات ثان حدا نا خمل سكومي انتاي مالتها ناي شرفي مالتي نبات عداغا متتاو مغباري حجي انتاي exchange rate exchange market intervention يبال بانجليزيا حجي نتي حصرت نبلو زلنا كمال علو حصرت ناي متاي زلو ناي دولار مالتي حجي اتسرعات دولار كشيت الله مالتي دولار كشيت الله سلازي نعرفه جزء الله مالتي مغنياتس حصرت سلازلو حجي دولار كشيت يخلد يتعطى دولار شيء يا شيطني دولار كشيت تكون كحجي دولار كله كله زي فورين اكسشينج ريزيرف يبال حجي نعفا كونفرتبل ايكون ناب دولار كتلوط اي تخلنا ناب كارنس كتلوط اي تخلنا كونفرتبل ايكون سلازي حجي زي فورين اكسشينج ريزيرف بهان تايم مالتيو ناي كالوت حقرات بعد خلوه كله مثال دولار ويورو مغنياتس زي حجي ناب كال اختلوط اسلا تقلبو هون كتجزء تخلي خا مالتي خا تكون عالم كتجزء تخلي خا حجي بدولار سلازي حجي نوصف كف حجر نتوسن اوارح زي شفنا لا لا وصع بعد اكاب كله الله سلازي عند حد اني سرعه اساس كاني دولار شيء عند حد اخوينو لاي دولار ريزيرف كله الله مالتي نو سلازي الدولار ريزيرف خابيكم سلازي اي شيء اني سلازي كن ندحر شيء انت مالتي نعم وصلوا كده ندحر شيء نزيعة ديفرنسيا تريوا لهم زي حصرت زيعة يمال مالتي سلازي حجي انتي يخون مالتي قرب ناي دولار تعيش مقبر يبزح سلازي ما بدي شفت تقبر زيعة شيء تعلم مالتي الدولار حجي سلازي تواقع زي الترف دوت بالمالتي نتا زنبرت حصرت شفينو والله ازي مالت جن انتايو دولار كشيت الله نعرف جزء الله مالتي ابتي فورين اكسشينج سلازي دولار كشيت تخوين خاني فورين اكسشينج ريزيرف كله الله مالتي اوغل كله الله سلازي يولون كم ايقبرني خا مالتي سلازي زعما قد زي ايكون نزدق سرعه اساس تخلعيتي ابناي إذا تعيشون ناي جنزب عداقة ماني ماركت بحال ناي شرف عداقة ناي جنزب عداقة ننو يندي ناي جنزب عداقة جنزب مالتي حجين تاي مالتي بعد إيران أقفى مالتي سيزي حجي أبزي أخوري أكمي لك أخوم حدا عينتي قلنا أقفى إزي تقرني هذا خص عفو أوكي ناقفة عقل ناقفة مالتي زي عبزك عني interest rate بتقرني أنت أجبار ولد ولدي هو ولد ويكا interest rate مالتي
حجي لك خمتي أنت وزير أنا زيك علي ديماند إن سبلايز بحال الله مالتيو قلب نقرب بحال مالتيو حجي تتقلب مس ولد متأسسار يقولوا سلازي حجي انتايو ازي قد بلا مسمري ازي حجي تي قرب مالتيو قرب ناي ناقفا مالتيو اب عداغا ناي ناقفا قرب ناي ناقفا من يزوسنو اتماخلاي بانك انت وريكم نيرمش اتماخلاي بانك حتم قلمش لكم السو مالتيو سلازي حجي ولد زي انترست ريت بزي قدس نحد عني كوسخ دلي وسخ او قدل تدلي خا قدل مالتيو حجي لو مسارحي نعوز خونو زي مان ماركت دي مونتا باليس تولس نبلو مالتيو حجي ناقو دحان عينخي قد بلاقي مالتي بس ولد انتصار يبلو اتي طلب جن ماني وزتقلب نحنا تسب مالتيو سلازي ገንዘብ لك አዋህ ትገዝ ካልታ አይሽም ትገብር ማለት ነው ስለዚህ ትልቃህ ከዓ ማለትዩ ስለዚህ እንድሕድ አኒ ወለድ እንድሕር ጎደሎ ኮይኑ ማለት እንድሕር ውሒዱ ካብ ባንክ እና ተለቃህ ክትህልኽ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚህ ሕጂ እቲ ጠለብናትካ ዓቐን ናይ ናቕፋ ምስቲ ወለድ ብኸምዚ ዝራኸብ ማለት እዩ እዚኣ ሕጂ ታ ጠለብ እያ ማለት እያ ጠለብ ናይ ናቕፋ ማለት እያ እዚኣ ሕጂ እዛ ወለድ እዚኣ ኢንተረስት ሬት ኢኩሊብሪየም ኢንተረስት ሬት ዝበሃል ማለት እዩ ሕጂ እንታይ ዝገብር ነቲ ፎሬን ኤክስቼንጅ ማርኬት ናይ ዕዳጋ እቲ ናይ ገንዘብ ዕዳጋ እንድሕድ ኣኒ ምዕቡል ኮይኑ እንታይ ይገብር መስለካ ነዚ ናይ سبلاي مخنات سنترال بانك تي ماخلاي بانك تي هاغراو بانك سلازو وسنو كوغدولا خيل كوسخو يخيل مالتي حجي كوغدولا ندحر كوينو ازي حجي نابزي اتخيد مالتي نابزي شفت تقبر مالتي راي حجي انت كوين الله يتولد وسيخلو انترست ريت وسيخلو مالتي ندحر دالي خاني نابزي كعا كوس داخلي خبزه حي خيلي مالتي سلازي حجي ات انترست ريت كعا انت خونا لحجي يقدل مالتيو سلازي حجي نتي انترست ريت كوغدلهم كوبزحن يخيلي مالتيو حجي انترست ريت ويك اولد كبزحن كوحدن كله عني سبات ابتي عدتي نخوافرو وي يقدسو ويك اي قدسن مالتيو نمثالي ندحر وسيخو انتاي مالتيو ابتي عدتي ندحر اوافيركا تتول تترفخا تايش خون مالتي بزح مالتيو سلازي دي ريتيرن اون كابيتال انفستمنت نقولوا مالتيو سلازي بزح حجي اب ايرترا ولد سلازي وسخي اب ايرترا سب كوافر يدلي سلازي اب ايرترا كوافر وصعتنيا مالتيو اب ايرترا كوافر نحد اخوين خاني تاخبر الله مالتيو ناقفا خجزا الله مالتيو سلازي طلب ناي ناقفا يوسخ مالتيو عند حد عني اتي تعشم غديلو خا ازي نحد غديلو اب ايرترا ناي موفار دليت يوحد سلازي وصعتنيا زيكونو اب ايرترا زوافرو ايرتراويان يم حجي اب كالا هاجر زوافرو مالتي سلازي ايرتراويان اب كالا هاجر زوافرو نحر كوينم كاني ناي ناقفات قلب وسخ مالتي سلازي حجي كمو غير حجي نتي نزي زبلنايو مالتي نزا قلبن قربن تعيش مخم تخون كم موف كم زغبرا يغبر مالتي سلازي حجي زيعه تقدل قلب تقدل مالتي ناي دولار كمزي اتا زيعه خاني توسخ مالتي حجي ابزي الرخبه سلازي زي اكسس نبر زي شورتج نبر حجي يتقفل مالتي زي حجي سرو ماركت زي مان ماركت انترفنشن يزبال قنت مان ماركت معول خون الله اب ايرترا حجي خو يكون مالتي يلا مالتي ناي جنزب ناي ناقفا مان ماركت نقولوا ناي ناقفا عداقاسي كوبي يكون يلن تعشم اي سرحني نو زي حجي زي ايكون نزتقم كان معول ندحر كوينو ريسبونسيف ندحر كوينو كم زبلكوها انترست ريت كوسخ كوغدل بتي بزي ناي درعنا يازي مالتي كم كغبر خيلي سنترال بانك مالتي كان انترست ريت وسخي اب ايرترا كوافر دلت راب انترست ريت يكون بخالون سلازو صلو ولا انترست ريت اب ايرترا توسخي
خندي سباتي وصعتنيا بإرترا هو فروز دولي مالتي يلن مالتي سلازي حجة مان ماركت ريسبونسيف أيكون أنا بإرترا سلازي إزي أيكون أنت سرعة زتك السرعة تكمل لازيها أخبص أكمل أمزح لكم الأمر إزي سرعة تكمل لا تزال زيتي أبنا شرف عداقة وتصير مقبار مالت فورين اكسشينج كنترول حقي دولار حجي التراخمة ኣብ መወዳእታ መዓት ዝኾነ ፅቡቅ ሕቶታት ኣለና እዩ ዶክተር ይድሓን ሪላክስ ተጠቀመ ፅቡቅ ሕቶታት ስለዚ እዚ ዓይዚ ጥቀም ስለዚ ኣብ ኤርትራ ናይ ወፃኢ ሸርፊ መሓዝ ኩልኩል እዩ ዝኾነ በቃ ፍቃድ ዘይተዋህቦ ናይ ወፃኢ ሸርፊ ክገዝእ ሸይጥ ኣይኽእልን ክሕዝ እውን ኣይኽእልን ሕጂ ተረኽበ ቤት ማእሰርቲ ክንዲዚ ይቕፃዕ ሕጂ እንታይ ማለት እዚ ሕጂ በቃ ሕጋዊ ይኮነን ሕጂ ንስኻ ኣብ ኤርትራ እንድሕር ሓንቲ ዶላር ሒዝካ ተረኺብካ በቃ ጠርጦስ ኣጠፍእ ማለት እዩ ስለዚ ዝተወሰኑ ሰባት ፍቃድ ይወሃቦም ሰብ እዮም ሕጂ ክገዝኡ ክዕድጉ ዝኽእሉ ማለት እዮም ስለዚ ሕጂ እቶም ከምኡ ዝገብሩ በቃ ናይ ህግደፍ ሃሳሳት ዝኾኑ እቶም በቃ እቲ ሂምቦል ገለመለ ዝበሃሉ እቲ ናይቲ ስርዓት ትካላት ተዘይኮይኑ ካልእ ኣይፍቀዶን እዩ ማለት ስለዚ ሕጂ እንታይ ክትገብር ዘለካ ሕጂ ጠለብ ናይ ዶላር ተጉድሎ ኣለካ ማለት እዩ ምክንያቱስ ክገዝእ ስለዘይኽእል ኤርትራውሲ ዋላ ዶላር ተደለየ ክገዝእ ኣይኽእልን እዩ ምክንያቱ ሕጋዊ ይኮነን ክትገዝእ ኣይትኽእልን ኢኻ እቲ ጠለብ ከዓኒ ብኸምኡ መጠን ይጎድል ማለት እዩ ስለዚ ተኣሽሙ ሸርፊ ኣብ 15 ተተኺላ ትነብር ማለት ሕጂ እዚ እንታይ እዩ ዝኸውን ከምኡ ምስ ኮነ 15 ሓደ ዶላር 15 ናቕፋ ፍትሓዊ ይኮነን ወይ ከዓኒ ከምቲ ዓንተ ዝበልናዮ ማለት እዩ ጉባዕ ይኮነን ርትዓዊ ይኮነን ስለ ዝብል ሰብ ሕጂ እሞ ናይ ጠለብን ቀረብን ፍልሊ ከዓ ስለ ዘሎ እንታይ እዩ ዝፍጠር መስለካ ሕጂ ፀሊም ዕዳጋ እዩ ዝፍጠር ፓራል ማርኬት ይፍጠር ማለት እዩ ናይ ግድን እዩ ስለዚ ሕጂ እቲ ስርዓት በቃ ናታ ሃሳብ ተዋፊሩ ካድን እዩ ዝነብር ማለት እዩ ሰብ ግን ማለት ሓቢኡ የሽርፍ ማለት እዩ ከምኡ ነሩ ኤርትራ ዝኩሉ ተኣሽሙ ግን ኣብ ሓደ ግዜ ከምቲ ዓንተ ትብሎ ዝነበርካ ክሳብ 60 በፂሑ ነሩ 60 ናቕፋ እቲ ኣሽሙ ግን ተለዊጡ ይፈልጥን እቲ ኦፊሻል ማለት እዩ 15 ምስ ተኸልዋ ኣብኣ ተተኺላ ኣላ ዕድመ ልክዓ ሽዑ እውን 15 እያ ነረት እቲ ኦፊሻል ግን ኣብቲ ፓራል ማርኬት ኣብቲ ፀሊም ዕዳጋ 60 በፂሑ ነሩ ማለት እዩ ፀሊም ዕዳጋ ስለ ዝነበረ ማለት እዩ ሽዑ ስለዚ ሃድንዎም እዮም ግን ከምዚ ሕጂ ይኮነን ሕጂ ዋላ ከምኡ ሰብ እንተፈተነ ምንቅስቃስ የለን ሕጂ ሽዑ ነጋዶ ነይሮም እዮም ፍራንኮ ቫሉታ ማለት እዩ ስለዚ ሲ ከምቲ ዓንተ ዝበልኩኻ ባጤራ ማለት ናይ ወፃኢ ባጤራ ይገዝኡ ድሓርቲ ናይ ወፃኢ ባጤራ ኣብ በዓል ዱባይ ከይዶም ኣቑሑት ገዝእዎ ኣቑሑት ገዚኦም ናብ ኤርትራ እትዮም ንዕኡ ከዓ ሸይጦም ናብ ናቕፍታ ለዊጦም ኣብ ካልኣይ ዙር ከዓኒ እቲ ናቕፋ ናብ ዶላር ድሓድ ናብ ኣቕሓ ካብ ኣቕሓ ናብ ናቕፋ ካብ ናቕፋ ናብ ዶላር ካብ ዶላር ናብ ኣቕሓ ከምኡ እንዳበለ ይኸይድ ነይሩ ማለት እዩ ስለ ዝነበረ ማለት እዩ ሕጂ እቲ ፀሊም ዕዳጋ ይሰርሕ ነይሩ ማለት እዩ ሕጂ ግን ከምኡ ዝገብሩ ነጋዳ የሎ ምክንያቱ ኣብ ኤርትራ ዝበሃል ንግዲ ዝበሃል ነገር የለን ኣብኣ ዶክተር እንታይ ኢና ዘለና ሕጅስ ኤርትራስ ብፊክስድ ሬት እያ ትነብር ንኩሉ ሻዕ እቲ ፍሎቲንግ ሬት ዝበሃል ኣይነበራን ዋላ ከምዚ ትገልፆ ዘለካ ማለት እዩ ብሓፂሩ ወይ ኦኬ በቃ እዚኣ ከምቲ ዓንተ ዝበልኩኻ እዚ ዶላር እንድዩ እዚ ከዓኒ ናቕፋ እዚ ኤክስቼንጅ ሬት ሕጂ ናቕፋ ኢ ንበሎ እቲ ኤክስቼንጅ ሬት ናቕፋ ብዶላር ማለት ፐር ዶላር እቲ ተኣሽሙ ስለዚ ሕጂ እዚ ጠለብ ዝበልናዮ እዩ እዚ ከዓ እቲ ቀረብ ዝበልናዮ እዩ እዚኣ ማርኬት እያ ሕጂ ከምዚ ሕጂ ዘረኣኹኹም እዚኣ ከምዚኣ ገይሩ እቲ ስርዓት ካብኣ ንታሕቲ ካብታ ናይ ዕዳጋ ንታሕቲ እዩ ኣቢልዋ ሕጂ በቲ ስኬል እንድሕር ደኣ ከይድ ደልየ ከምቲ ዓንተ ዝበልኩኻ ከምዚ እዩ ነይሩ ድሓን እዚ ዶላር ማለት እዩ እዚ ከዓኒ ኤክስቼንጅ ሬት እንድዩ ናቕፋ ዶላር ፐር ዶላር ማለት እዩ ኦኬ ሕጂ እዚ ጠለብ እዩ
ازي طلب سوري ازي قرب ناي دولار اذا قاعد طلب ناي دولار مالك اوكي حجي تسرعات كان دي غير دي 15 ناقفه اوكي ازيا سوسا بطحنا حجي اتي بلاك ماركت ويكات بارل ماركت حجي مستي ديماند اند سبلاي ويكا مستي حق عداقه زخيد مال ناوز قرب نسي مالتي صوتم نغادو توادادرت نغادو اكزاكتلي سلازي حجي رأيه تفللي سلازي كعصرت 5 سوسا دلو في عبي فللي مالتي سلازي حجي زخونه بعصرت 5 تقدل تذكرس بعصرت 5 زي شرف انا برنشو ابتي بلاك ماركت كيدي زي شرفنا تم نغادا خانيرم سرح سلازي نبرو شو مالتي فرانكو مالت اي سرح سلازي نبرو بقى خب صلي عداقه بسوسا ناقفه نحد دولار غزيهم اب دبي كدم واحد غزيهم نتقعد على ايرترا وسيدم ناقفه يلوطو لحد بتناقفه خاهم غير يخد نر مالتي نو حجي اتي سرعت كن فلوتين اكسشينج ريت ويك ماركت ديترميند اكسشينج ريت تطعم يفلط التي عداقه ناص عقدي هو يفلطني ولا شعو تحبيهم ينكو غبرو نر ولا شعون بقى عند حرخيبه مخا اسروخا قصعوخا كومي نر مالتي ግን تا قاصرو زي كالو تعنيرا اتي اب دبي كيدما واحد غزيهم نتقحت تعشمو مغارم اسو سلازي كل غزي تعشموها نافا هاي تعسرن رشعو حجكو 5 ترى هاتو تتقلكو تعسير كو نافاكو اوكي يا قليت ريزن كين الساعه سلازي حجس تسب تعشمو قبرا يخلن ولا واحدون دبي غز تزيك علسي مصيو تعشمو بتنقفا እንዳዘረ ታሽሙ خገብሩን አይخلن የቡሉን መንገድ የቡሉን ማለት ይጂ ስለዚህ ሕጂ ኩሉ ኡሱር ይጂ ሕጂ ዛስ ዋይ እቲ ብላክ ማርኬት የለን ሕጂ መይቲ ማለት እዩ ዋላትም ብ ማለሲ ፕራይቬትሊ ኢና ነሽርፍ ዝብሉ ከም ታንተ ዘልኩ ዘሮም ኣብቲ ስርዓት ይምሽጥዎ ማለት ወይ ስለዚህ ሕጂ እቲ ብላክ ማርኬትን እቲ ኦፊሻል ኤክስቼንጅ ሬት ተተኺሉ ዘሎ استقراروا وي حد عينتي حجي بإرترا بزح تعشم يقولون فللي يقولون مالتي مخرياتو حدا يتجزعي يتسرع سلازخونه مالتي كم زول قا سلازي ابعت تتخيلا خم عيلا خلا مالتي حجي كم تقدم كم زي سلازخونه بخمسي سلازق اصرو مالتي بحقي اي فقدكانيو كتجزعي تخلني خا تحزاي تخلني خا انت ترخيبك تأثر تقصع زخلو تعشم سلازخونه سبكا تتحجق تحسل زي خل كم زبلكايو بارال ماركت وي كاني تصلب عداقه نيرو مالتي حجي كن درجه كم زي اللي حسبه مالتي سلازي حجي 15 حجي بتي كدكا بقى تشرف مالتي ازي حجي تعشمو ديا ماشي قبت ديا فتحاوي ديا قلن بحرلكا مالتي نو حجي بمنتعها كتعقنو زبل حتى مالتي بارال ماركت نرتز غون بارال ماركت ويك تسلم عداقه بلاك ماركت ريفلكتس ذا ترو فالي تي واغا نايتي نعفا السيو زين صبر قلكا حجي بقدم دحد اخيدنا فللي رؤي حجي اما نقص ساعه 15 تنزل مالتي سلازي حنت دولار سديد كلم سدراخاسي 15 حجي زرخو قدم كن سوسا رخو نيرم مالتي ولا خو خطريه تخلي خا مالتي حجي خاو زبزح كون خلي مالتي سلازي حجي ازي حجي قبو ديو نزبل كنملس نحد اخوينا قال دي اسامشن كنقبرينا مالتي مخنياتو حبرتها سلازي اللي حجي حبرتها زلو بقليلو مالتي حنت دولار سجل كلم سدرخاسي كما خندايم زرخو زبل حتى نختملس قليل نير مالتي حجي خو نير تزخون مالتي يلا حجي خو سلازي يلا نخلو سله تقاصرو ازي مالت جن واغا ناي دولار 15 نعفاي مالت ايكون بحق عداقه بتقطبا مالتي نو سلازي زي ارتفيشالي تسرعت بقى تقاصرو تزي كوينو بتفكر كم يكونن مالتي سلازي حجي نعو نخنقبر قال تعيشو نقبرينا مالتي قمتات نقبرينا مالتي منالبات مالسي educated زغونه assumptions مالتي assumption هو ذا هو حجي
نبل نسخة دسبلة نسدرخا ناي ورحي باجتهم نبل مالتي دحان تغالي قديفكا مالتي حنت كنتال طاف دحان وات ايفر حنت كنتال طاف سدرخا تورحي 3 ورحي ولا تصنحيهم نبل وات ايفر مالتي حجي حنت كنتال طاف زقزعة جنزب سدله كندي جنزب يدليخا حنت كنتال طاف حجي نتوسن وارحين ورحخا ወይ ክልተ ወርሒ ሰለስተ ወርሒ ኸምኡ ትገብር ኣለካ ማለት እዩ ሕጂ ኣብነት ንውሰድ ማለት እዩ ሕጂ በታን ከብለና ማለት እዩ እንታይ እዩ ከመይ እዩ ቲ ናይ ሓቂ ስድራኻ ካባኻሲ ክንደይ እዮም ዝረኽቡ ክንደይ ክረኽቡ ከይግብኦም ሕጂ ኣብ መንጎ ዝጠፍእ ክንደይ እዩ ስለዚ ነቲ ገንዘብ ዝእክቦ ዘሎ በዚ መንገዲ እዚ ዝእክቦ ስለዚ እቲ ዝእክብ ዘሎ ሓይሊ ካብቲ ንስኻ ትሰዶ ገንዘብ ክንደይ እዩ ዝኸስብ ዝብል መታን ክርኢ ማለት እዩ ሕጂ ንውሰድ ማለት እዩ ኦፊሻል ኤክስቼንጅ ሬት ንውሰድ ድሓን ኦፊሻል ኤክስቼንጅ ሬት እንታይ ኢና ክንብሎ ብትግርኛ ርዱና ኾኑ هو الحان يا حق أو نبلو نخيلنا يا قنعوي እዚ ሕጂ እቲ ወግዓዊ ዓዊ መጠን ሸርፍ ዶ ንብሎ هو መጠን ሸርፊ ንውሰድ እሞ ሕጂ ሓንቲ ميتي بتي نسخة جمر كاي خي سلة دلخي شوف بزي تشرف $100 شين عم يستمت الناقفانة اوكي عم يتبقى خندية لا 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 180 بريع عم يتبقى وقعوي ازول زلخ زي حجي وقعوي ياس وقعوي 5,560 شوعتنا $100 زي تشرف حجي بانخي دحر تزي وقعو خانا وخن مصينا حجي حنتي واقع كنت الطاف ابي تبقى خندا ابي تبقى حتى كنت الطاف on average زي حجي average 9,000 بري ويك اني بت اوفيشال اكسشينج ريت نحن وسيدنا يا زي حجي هو بر كنتال زي $100 دولار هو حجي زي حجي ناب ناقفة اللوطة حجي 100 كلتن حدا دولار 15 ناقفة اوكي ناقفة سلازي 100 كلتن كندي ما 15 ربحينا هو كوينتال مالتي كلتاش احنا 430 كلتاش احنا 430 ناقفة نحد كنتالي حجي وزيكو واقو يكون الحج نقرأكم زلهم أب إثيوبيا بناقفة خد نحركون كمالتي ناقفة إكيفالنت حج الزارب زلهم سلازي حج انت مالتي كلتاش احنا 430 ناقفة تلينا خا
ناب دولار لويتكا بدنا إثيوبيا اكسشينج ريت مالتي ناب دولار لويتكا حنت كنتال أفكت جزء تغير أوكي حتي نفي ترانسبورتيشن كندايو مالي حدا كنتال كم عدي سوا نفس ما راح توصل دي حبريت لك يا بنتين بحمش سميت قال خنبل نخيل عن افريج نحن نحن سبيل الله مالس تعيش من دي حرفها بقمقامي تسبح جيت تعيش مقبر خيلي مالس نحن سب كم عدي سوا ناب اسمر انا خيب 10 6 مئتين بر وقوري مالتي نحن سب سلازم حدا كنتال حدا سب حدا إلا نحسبه well that's a lot okay سلازم حجي بدولار كتمن كله ناب دولار لوط مالتي حجي ترانسبورتيشن انجليزي حجي from Addis to Asmara حدا كنتال مالتي حجي ببر is 16,600 بر اوكي per كنتال per person سلازخونه مالتي حجي ناب دولار كتلوت اخلخا كندي زخون مثلك ازي كلتم ايتن 9 كم زخون طلع اوكي per كنتال مالتي ترانسبورتيشن كوست زي حجي ناب نغفلوط 15 كان حيزي هو 4,000 4,7 هو 3 ناقفة هذه حجي ناقفة per كنتال مالتي حجي مجم حدا سبل حدا كنتال إلا زلنا مالتي نو هذه حجي ترانسبورتيشن كون تحت خون غيلي مالتي أزين way below that خون غيلي كن حبرتها سلا زي بلنا خون مالتي حجي total cost حجي أفجز إخا حدا كنتال نا بس ما راح تقطع خندي ودالك يا شد حنقرة هو total cost حجي إذا قلت شحن 430 تدمره إتيا 4,473 إذا خندي خدكوني وصلك 6,903 9,3 ناقفة أوكي ناقفة مالت حجي إذا حجي cost of transportation and plus تجوزه مالتي حجي أب إرترا كندي شتوا حجي price in إرترا أوكي sorry كنتال مالتي حجي F is 13,500 بنقفة هو damn it حجي يشديستي تقلالا شديستي شحن 900 كل ترانسبورتيشن أبيلهم قلبيلهم بشحن ب10 13 500 900 دولار نحد خنطال يا بدون غير كله يا حجي بروفيت ولد ترفي حجي كندا يخون حجي 13,500 زقودولو 6,900 3 ناقفة رئيسي 6,900 3 100%. This will give you 95.6%. That's a big profit. What does that mean, Hitch? Wow, that's huge profit. Yes. Almost 100%. It's almost double. Yeah, I can see. I can tell. Yeah. What does that mean, مالت هيك؟ نسدرها $100 نحر سديد كلهم. سدرها 4 سدرها 4 سنتيم. إتسرعت كعني 9.5 سنتيم وصل.
I like it. Yeah. ስለዚህ ስለዚህ ማለት በተሳዓና ሓሙሽተን ንሕሰቦ ተሳዓና ሓሙሽተን ከመይ ጌርና ኣሲም ንገብሮ ስለ ዘለና ነፀጋጋዓ ዶክተር ካብ 95.6 ናብ 96 ንክንከይድ ዘለና በቃ 4 ሳንቲም ስለዚህ 40 ሳንቲም ስድራኻ ካብ ሓንቲ ዶላር ነፍሲ ከፍ ዶላር 40 ሳንቲም ጥራዮም ዝረኽቡ ስለዚ እታ $100 ንሰዳ ዘለና 96 ቅርሺ ናብ ስርዓት እያ ተኣቱ ዘላ እታ 4 ቅርሺ ጥራሕ እዮም ዝወስዱ $4 እዮም ዝረኽቡ $100 ክሰደሎም ከለኻ $4 እዮም ዝረኽቡ እንታይ ማለት እዩ ሕጂ ሕሰቦ እንታይ እዩ ማለት እዩ ዶላር ሰዲድካሎም ኣዲስ ኣበባ ከይዶም ጣፍ ገዝኡ እንድሕዳእ ኮይኖም ንሓንቲ ኩንታል ጣፍ ب$6,903 نقفة دبلوا مالتي بدولار خدمرة تقليها 160 كلتن تدمرة كلتن 298 يا 460 سلازي بدولار جن على إيرترا نحن كنتال بهندم جزوات $900 $900 جزء ما هنا 10 سنة $900 نحسديد كلهم كمان كنا يروحوا وال $900 4% هنا امزرخو هو خابزي حجي سلسته قالت شدشته 36 قرشي بهم ندحد بعتاش من دحر غير كاي كمان مالتي اذا حجي حسبه ترانسبورتيشن كوست حجي اكسسيف مخنياتس كن حدا سب نحسبنا يا مالتي لازم ترانسبورتيشن كوست سي نحدا كنتال كن حدا سب اي غونن يو نو جد ده حدسكي بو ولا انت خد كمالتي سلازي بيزيكلي سلازي بقى انا افريج حسبه 5% صدرها يروحوا 95% خدت سرعه توصل مالك اذا حجي اوفيشالي ننزرف زلنا even ازي دكتور without 85% ابزين خوف لا يا خمان نسن دحر ميرنا زمو قدفو حتى سدلو $1,000 نحسديد كالو سلازي هو كاب $1,000 5% يمزرخو بساتو effective مالتي يس سلازي حجي انت مالت بغلطي مالتي حدا بتي اكسشينج ريت وسدوا مالو دحر كاباحات $1 وسيدو تسرعت كاني አዲስ አበባ ኸይዱ እኽሊ ገዚኡ ወይ ካለ ኣቕሓ ገዚኡ ብሕሱር ማለት እዩ ኣብ ኤርትራ ፅኻዓኒ ንስድራኻ ይሸጠሎ ስለዚ በዚ ሸርፊ ክቦም ከሎ ጉድል ሂብዎም ኣሎ በዚ ክሸጠሎም ከሎ ከዓ ኣኽቢሩ ይሸጠሎ ንኽልቲ እንድሕር ደሚርካዮ ሕጂ 5% ስድራኻ ወስዱ 95% ትወስድ በዚ ማለት እዩ እዚ ሕጂ only the official exchange rate حتى أنا official exchange rate ويكاني black market أبي تبقى خندي لعلم إيه تقرشي لعلم إيه تأتشرف دبل يلو مني دبل يا let's do it yeah let's go so قروي حتى black market مغنيات سرعة سماقليني black market يقع السرح مالته كله عاد سابع زنور تومي شرفتي black market سمم تقرب من يرمنا هو It's gonna be more now. Oh, إذا حجي black market سلم عداقة. سلم نايبات إرا عداقة سلم عداقة بات إرا. أو إثيوبيا. اوكي حجي اذا يعني انت ابي ارتراز نايت علم عداقه كل حدا سرعه ندي بيطعيو هو اذا اخا معه تقصل مالتها 100 بتا جمر كاي متان كيد هو دحان بتقرنيا ناقفه ابي إثيوبيا بلاك ماركت حجي 200 اوكي تاخوني 11 شحن 134 هو 11 شحن 134 هو بريزي حجي اوكي حجزي سلم عداقاي اوكي
حجي واقع ناي تعشمو ناي تاخاتب له ناي طاف كمدلوي واقع طاف 9,000 بري نخنتال اوكي ان حجي بدولار كنديو بالمغلينا 9,000 تمقلي ني 11 100 34 نحر مقيل كايو برزي إذا كاني بر دولار بر دولار إذا خون ده دولار ناب دولار مثلا زي خلوات مالتيو إذا حجهم دايما مثلك 8 هو نتب 8 سلسلة دولار حجي نام نقفة لوطة بنقفة زي كندي تايمز 15 مالتيو times 15 yeah هو 80.83 times 15 this is هذا شيء عن كتابي 10 سلسلة نقفة فر كنتال مالتيو anyway دحان إنه كنتال هذا شيء عن كتابي 10 سلسلة نخنتال حجي ترانسبورتيشن ذا سيم يو زي ما كنت عنده سرحنا وقبلنا نرنا توتال حجي ترانسبورتيشن عشر شدش حبري حجي ترانسبورتيشن حجي نو ذا سيم ايكون حجي هو 10 شدش شحن شدش مئتين انديو بتعيش من مقلة حجي 10 شدشتا شحن شدشتا مئتين بر ب 11 نتب 34 ناب دولار كم لوطة اوكي يا إذا حجي خم دايما اسألك مسلكا هذا شحن لا عين هيدا شو نقول 240 ساعة سوري 240 ساعة دولار بر كنتال مالتي نعم نعرف لو زي حجي سلازي زي حجي توتال ترانسبورتيشن كوست ب 15 240 ساعة 15 40 ب 15 and this will give you 2136 هذه نعرفها مالتي yes per كنتال اوكي ترانسبورتيشن حجي توتال كوست شحن 310 سلسلة تدمره 3 شحن 310 yeah total cost is حجي شحن 310 سلسلة شحن 310 سلسلة تدمره 3 شحن 300 3 this will give you سلسلة شحن 4 شحن 440 ساعة 3 شحن 440 ساعة ناقفة فالكنتال توتال مالتيو نحد كنتال جزء إخا ترانسبورت تقورة مالتيو حجين عاوزين نخيد profit ولا ترفي عنده شطوة ترفي الشطوة 10 سلسلة عندي 10 سلسلة عن 500 زقودلو توتال كوست 3 عن 440 ساعة أبرئسي 3 عن 440 ساعة times 100 this is gonna be more than 291%. Alright, god damn it. Oh wow, this is really crazy. 290%. Actually, which would mean 300% almost مش يجي. Yeah. $4 نستدرها عند حسدي يتكلم for every تعيش مالتي بخلا أزار 4. يجي
إذا حجي how can we interpret this one? Well, there is no money now. Ito may auto mo dalo 291% ko nothing. It's like more than 100%. Let me do that. Okay, $100 times All right. 291 divided 100. almost 100 قرش 109 حدا أو أمسرح لا 109 مقنعات يلا كن هو بين أنا سندي حجي وخنو دام تقول له حجي كم نوصل كف ساس دلهم دولار يا حجي 109 حدا 100 دولار نحن تخيلس 109 حدا يا أم بالي ناتو هو حجي واحد معناته 291% ندي حجي حسبه مالتيو ولا تعيش متقورة تقولي هاكو عصرت الشيح يوم كاب كندي ينزين بنعفاسي عصرت الشيح حمسان ديم زخصبولا كاب حنت خنتال مالتها حجة حنت خنتال كأني بالدولار واقعة كمتي تعيش متقورنا مالتها 100 no 8 دولار يا وقع تعيشمو وسيكا تعيشمو تخون مالتي اوف كورس ترانسبورتيشن ونكسغالو مالت انديو حجي 8 تدمرو 140 ساعه كندي مس ترانسبورتا يا كلتا 220 ساعه دولار يا كوستناتا بلاس ترانسبورتا ايوه حجي عب إرترا جن كجزء نحر كوينهم $900 يمجزوها يا $900 هو حيث خب $900 شدش 170 حدا بروفيت يقولوا ايوه حجي تاع مالتي $900 نحسد يتكلم سي تي 600 قلن تعيشمو نعم وصلوا مالتي إذا out of range إذا كلتا 109 دكتور نحنا out of range كن بتصحونا يكالنا نزي almost less than 100 تدخون يوم مستيقن زمنا بالي نقبرنا مخنا إذا كن this is gonna be it's very even to interpret a little which means بخلا دارما نوصك $1 تصدلهم لصدرخاسي كم نوصك $1 تصدلهم لصدرخاسي صادم حجي بعز فتات يوم حجي زخصلوا كلتا 100 بالي تخون الله $100 نحنا نسداسي أب إيرتراسي دارجان كلتا $100 بالي اللوا واقع اللوا مالك ترفي دسون وعلو ترفي خلاص كاب تتعشموا مالتي توسخ مالتي توسخي هو $100 سي $3 تولد لهم مالتي $100 $3 تولد لهم يا كلتا 109 almost $3 يا هو كندا $100 ينبسط غير كاسي $4 يملسك مالتي انت مالتي $100 نحسد كلام صدرها بس حجي $3 يخصوا له rate of almost 300% كو امزرخ بزلو ساتب exactly yeah to rate of return now امزملس 300% دحر كوينه that's how is $1 is got $3 هو حجي نعها كتحسوا خلخا مالتي كاب مثالي $900 نديم زخفلو مالت نديم حجي بي خندي خا كالكوليت غور 8 تدمر 140 ساعه كندي مخون لك 320 ساعه نوت ليسو يا 330 بولو حجي 330 تكفل زقبعك 900 تخفل 900 زياده تخفل الله وهذا نايتا 330 تحسبه كالكوليت غور which means بو ندحر وسيد كاي خاني الصلاة out of 900 عندي خاتخفل زلخا كندي خاتكفل زقبعك انا 330 كندي زياده تخفل الله 330 okay this is going to be okay divided نحن calculation قبرنا صح divided 330 minus 100 right almost 23,000
لا صراحة 100 كنقير الله صنحني. This is not right. bracket قبرالنا بزي 900 minus 330 bracket close divided. Yeah. لك exactly. مش 191. يا السمع لا صبع الله يا السم ترفز راح موقع صارت كخسارة مالتي. يا 191 بس ها لو سكف لو سي وكف كف حنت خنطال نسدرو زغز حنت كنتال نسد رؤو زغز تاينا دياسبورا زنبر إرترا لحان أب وسائي زنا بر لا لحان أبزي لا شو مقابر إيه نابزي خيد الموزي عاوز زنبر راوي خس سرا هو يتوسخي زخوف له معنا زخوف له يا عاقل ايه نزي يا simple يا 191% زيادة تخفل بقى قرش سي ناتكا قرش دولار سي 3 قرش انا هو very simple exactly yeah ناتكا قرش 3 قرش انا هو يا እዚ بتتصلمي هج انت ايتنا هنا تصلم انت زهلو نيرنا عبنت 60 نقفا تزل نير هج 60 زيكونس دارغانا سو تعيش من غيرك يلا جن مثال عاصير ما عندهم كله تجنزب كنت انت وزر اخاكم نسيكو كله تجنزب نابهم يزخيد بسهم كاني ابزكم زي هيمان ترافيكين ابزي سماجلين ابو يوم ظاهروا كلهم ناتهم يمتم توافيرهم سر تم جنزب زوكو ناتهم يم تم اخلزهم صو خالزهم خال سومي سومي ما خلانو ስለዚህ ሕጂ እቲ ኤርትራዊ ግን ተኻዚ ዝሰድድ ማለት እዩ ነው ብሓንቲ ዶላር ክሽፍኖ ዝግባእ $4 يدلي مالتي حج بزي نو زيادة خفل مالتنا no so for every 100 see you pay بقى 400 مالت 300 additional تخفل مالت very even ولا بتا حقاو اندحر كنا ناي اثيوبيا 95% نكو الله يو غرفزي 291% سي 95% كمان الله يو well I guess قال حتى تمليسين يكون عند دكتور كن مصينا نابتم حتى زلو سكيب زي بزحت يبلو لهم على النادي ناب حتى قناتهم دكتور نعم بقى سنة تحتهم يا وحتى تمليسا اوكي انا كباب 80% قلمل عند خاتب البتي سيمبل وايجن we are up high اوكي نقعد بزح هذا نكون خلي مخناتهم እቲ assumption ሕጂ transportation ሕጂ ንሓደ ማለሲ ንሓደ ኩንታል ጣፍ ካብ ኣዲስ ኣበባ ናብ ኣስመራሲ ናይ ሓደ ሰብ ዋጋ ኢና ኢልና ሓሲብናዮ ማለት እዩ ሕጂ ዘይከውን ይኽእል እዩ ማለት እዩ ነው ግን ባሎ ብኸምኡ እንድሕር ሓሲብካ ክማንሲ በቃ መዓት ተኣሽሙ እዩ ማለት እዩ ስለዚ ሲ ፕራክቲካሊ ክሰድድ ከለካ ሲ basically 3 out of 475% ني نتسرعت 25% كان صدرها وانت والكايسي بقى هم مالت mostly not 25 دكتور هجرة ولا هم سامرايز تدور كانت كله انت قلت عايش مقركا هم علي جن والسون 75% يا assumption هنا خنوصل assumption انت وصلنا بتا بحقه وفنا اثيوبيا انت وصلنا 95%
واي እሱ ይወስደሎ ስርዓት واي like exactly forget እዚ 291 دحنا according to economic calculation ክንገርፎ ንኽእልና 95% ግን እቲ ስርዓት ይወስደሎ ማለት الحፂር واي ስለዚ ዶላር ናብ ሰዓት እዚ ሓንቲ ዶላር ሰዲድካ ወይ ከዓ 80 ቅርሺ ዘይኮነት ክሽረፍ ነይሮስ ዳርጋ ከምና ኢትዮጵያ አካባቢ እያ ክሽረፍ anyway ሕቶታት ኣሎ ተመሳሳሊ ድሓና ባኽን ኤክስፕሌን ንገብርና واي መጻኹም ስድራና ደሱ ዶክተር እዚ ህግደፍ ዝጥቀመሉ ዘሎ ናይ ዓመፅ ሸርፊ ብደለይቲ ፍትሒ ካብ 6 ክሳብ 12 ወርሒ ንዓዲ ዝልእኾ ገንዘብ ደው እንተቢልዎ ክሳብ ክንደይ ክሳራ የስዕበሉ ዝብል ገምጋም ኣለካ Oh, well, እዚ ብጣዕሚ ተኣፋፊ ኣነ ብኦነስትሊ ክነግረኩም ማለት እዩ ነዚ ፕሮሞት ማለት ብዛዕባ እዚ ሓሳብ እዚ ሲ ነዊሕ ግዜ ዝዛረበሉ እዩ ክዛረበሉ ከለኹ ግን ብኸመይ እዚ ዝዛረበሉ ቃልስና ማዕረ ክንደይ ፅጉም ምዃኑ ንኸርእየ ዝጥቀመሉ ማለት እዩ ማለት ሰባት ገንዘብ ምስዳድ ደው ከብልለዎም ኢለ ሳጀስት ገይረ ይፈልጥ እኔ ግን ገንዘብ ምስዳድና ማዕረ ክንደይ ነቲ ቃልስና ዘዳኽም ምዃኑ ግን ብዙሕ ግዜ ዝዛረብ እየ ማለት እዩ ምክንያቱ ሓደ ነቲ ስርዓት ደው ኣቢልዎ ዘሎ ንሱ እዩ ግን ስለምንታይ ኢና ከምኡ ንገብር ዘለና ዝብል ሕቶ ከዓኒ ክንሪኦ ዝግባአና ማለት እዩ ምክንያቱስ እቲ ስርዓት ንህዝቢ ኤርትራ ጀሆ ይሕጅዎ ማለት እዩ ስለዚ ሲ ፍፁም ማሕበር ቁጠባዊ ብትከት ኣብ ኤርትራ ኣጋጢሙ ዓቕሚ ዘለዎ ክስራሕ ይኽእልን ሰሪሐ ይእቱን እዩ ስለዚ እቲ ውሽጢ ኤርትራ ዘሎ ህዝቢ ኣብ ተፀባያይ ኣብ ደገ ዘሎ ኮይኑ ማለት እዩ እዚ ሕጂ ተሓቂ ማለት እዩ ስለዚ ኩሉ ኤርትራዊ ከዓ ኣብ ውሽጢ ኤርትራ ንዘሎ ሕብረተሰብ ዘመዱ ሓዉ ኩሉ ማለት እዩ ተሓጋገዝ ከዓ ማለት እዩ ሕጂ እዚ ሕጂ ሓደ በዚ ሕጂ ዋላ ክንገልፆ ፀናሕና እቲ ስርዓት ዝኸስበሉ መገዲ ነቲ ስርዓት እውን ዓቕሚ ዝፈጥር እዩ በቲ ሓደ ገፅ ነቲ ስርዓት ብሕልፍቶም ኣንጻር ስርዓት ንቃለስ ዘለና በዚ ክነወብድቆ ነቲ ስርዓት እንዳተቃለስና በዚ ከዓ እግሩ ከዓ እንተኽሎ ስለዚ እንታይ ማለት እዩ በዚኣ ትቃለስ ድሓር ነዚኣ ከዓ ኖ ኢልካ ከዓ ትሕዛ በዚ ከዓ ንዑ ተብሎ ማለት እዩ ሓደ ሕጂ ግን ስለምንታይ ኢና ከምኡ ንገብር ዘለና ተገዲድና ኢና ከምኡ ንገብር ዘለና ስለዚ ቃልስና ፅጉም ካብ ዝገብሮ ሓደ እዩ ተኻልእ ፅጉም ዝገብሮ ምዚ ተኣሳሰረ ማለት እዩ እሱ እውን ከም ኢሹ ሰብ ከልዕሎ ክእል እዩ ማለት እዩ ተኻልእ ከዓኒ እንታይ ኢና ንብል ምክንያቱ ንሕና ኣብ ኣሜሪካ ኣለና ወይ ኣብ ኤርትራ ወፅእ ኣለና ነው ሕጂ ስርዓት ዝኸልግስ ተኮይኑ ዝደፍዕ ሓይሊ ክህሉ ኣለዎ ስለዚ ኣብ ውሽጢ ዝደፍዕ ሓይሊ ክህሉ ኣሎ ኢና ንብል ማለት እዩ ሕጂ ኣብ ውሽጢ ዝደፍዑ ሓይሊ ክህሉ ኣሎ እንድሕር ኢልና ኢንፕሪንሲፕል እየ ዝብለካ ማለት እዩ ሰብ ኣብ ውሽጢ ክህሉ ኢና ንደሊ ማለት እዩ ክህሉ ኣለዎ ማለት ግን ካብ ውሽጢ ኤርትራ ሰብ ንክወፅእ ኸኒ ክንደይ ሰብ ሓጊዝና ስለዚ ሰብ ተፀጊመ ኣለኹ ኢሉ ወፅኡ ወይ ክወፅእ ኢሉ ከዓኒ ንክወፅእ ዝሓገዝና ወይ ንክወፅእ ዘተባብዓና ከዓ ብኣንፃሩ ማለት እዩ ስለዚ ኣነ ሕዋተይ እንድሕር ኣውፅየ ኣነ ኣዝማደይ እንድሕር ኣውፅየ መን ዳ ኣብ ኤርትራ ክተርፍ እንድሕር ኣብ ኤርትራ ሰብ ዘየለ ከዓኒ ነቲ ስርዓት ዝደፍኦ ሓይሊ የለን ስለዚ ኢን ፕሪንሲፕል እቲ ስርዓት ክድፋዕ ኣለዎ ኢልካ ትቃለስ ሰብ ኣንጻር ፕሪንሲፕልካ ዝኾነ ከዓኒ ሰብ ካብ ኤርትራ ንክወፅእ ከዓ ተሓገዝ ትደግፍ ከዓ ማለት እዩ ስለምንታይ ከምኡ ትገብር ናይ ሞራል መንቀራቕሮ እዩ ደስ በለ ስለዚ ሲ እንድሕር ሰብ ተፀጊመ ኣለኹ እንድሕር ኢልኳ እንታይ ትገብር ወፅኡ ኣብ ፀገም እንድሕር ወዲቑ እንታይ ትገብር ሞራሉ ሓደ መትከል እዩ ስለዚ ሰብ ኩሉ ኣሎ ውሽጢ ኤርትራ ዝደፍኦ ትብል ኣለካ ስለዚ ስኻ ዘመድካ ተውፂኻ ሓደ ዘመድ ተውፅኡ ወዲ መንዳቕ ክኸፍክም ስለዚ ሕጂ እቲ ፕሪንሲፕል ሕጂ ንሱ ንባዕሉ ተኣሽሙ ገብረካ እዩ ሓልከካ እዩ ማለት እዩ ሓደ ገፅ ከዓኒ ሰብ እንድሕር ዳ ፀጊሙ ወፂሙ ሓደጋ እንድሕር ወዲቑ ኣለካ እንታይ ትገብር ሕጂ ናይ ሞራል መንቀራቕሮ እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ እንድሕር ዳ ግን ኩሉ ሰብ ነናቱ ዝዘመዱ የሕዋቱ እንድሕር ዘውፅእ ኣሎ ነዋን ዊል ቢዘር ማለት እዩ ስለዚ ነቲ ስርዓት ከዓኒ ዝደፍኦ ዘሸግሮ ዝርብሾ ሓይሊ የለን ስለዚ እቲ ስርዓት ይቕፅል ማለት እዩ ስለዚ በዚ ሓደ ነቲ ስርዓት ክነውድቕ እንዳተቃለስና በቲ ሓደ ከዓኒ ነቲ ቃልስና ዘዳኽም ስራሕ ኢና ንሰርሕ ማለት እዩ እዘን ክልተ እዚኣተን ሕጂ ኣነ ካብ ነዊሓት ሒጀ ማለት ብመልክዕ ዝብለካ ኣለዉ ቃልስና ፅጉም እዩ ፅጉም ምዃኑ ንምርኣይ ዝጥቀመለን እየን እዚኣተን ማለት እዩ ሰብ ካብ ደገ ማለት ካብ ውሽጢ ኤርትራ ሰብ ንምውፃእ ንኸይተሓባበር ጎስግስካ ድንድሕር ኢልካኒ ወይ ከዓኒ ኣብ ደገ ዘሎ ኤርትራዊ ናብ ስድርኡ ከይሰድድ ገንዘብ ጎስግስካ እንድሕር ኢልካኒ ኖ
أي جبركن مالت حجي أنا خاب وش إرترا سب خوصة عيدلنا كم جرون هيفلتنا حجي it's a matter of principle as well I told them مالتي سلازي نوالا حدا سبع حقسكن عليه مخنياتو ويت قال سقط فلني matter of principle سب أو خوفي له على سكلا له سلازي بحفش إنه تسجمنا إرترا هنفتح النمبري سدت مفتاح يكون إني لا زعمن community principle ناتيكم أنا هم سلازي جواركو جن كل سب كم جبر له كأ أيبلني يا خا مالتي مخنياتو مرة من قرعة بزحنا جرسب تفلا العين سلازي له مالتي إذا كل التزعات حجات سجمتين حجون انت خوني اذا حج ذا العلوة حتى اتي كالكوليشن كم زرعكم مالتي كل صقوبي بإرتراز الله مينستر يخون جنرال يخون ابدق زل يو زقلبه سلازي حجي اتي بدق زل سب ندحر مسداد دو ندحر ابيلو فنايساو عقمنا السرعات تنكافي غيلي زي نور ازلنا مالتي حدا مالتي جن معرف اندا يتي متنكاف حدا خالق حتى خوينو كنا تقبره خنخل دينا زول حتى حجي اب تقبره يحج حتى زمص مالتي كلها انا ارتراوين نزي نقبل دينا حدا حجي اتم كلها انا ارتراوين حدا عينت كنتات لنا دي كلته اندحكم خوينو اب تقبره صقم فطر يخيلي مالتي سلازي حجي كاب زسانينا كاب عسرنا ونخيلي مالتي مخنياتو مقاعد صار يبلكان سلازي اسخا بنت برينسيبل امينكا كومو تقبر تخليها صدرها تشجر تخليها طميم كله سكت بالتخليها مالتي قال خمو زي يقبر كل خيلي بس راح يكون كلها انا تقامتي يكون سلازي حدث ثلاث اربعه احوات دقفتنا السرعات كله هولهم حدث كعز قام كل خيلي مثال مالتي حجي السبزي ما نفس درانا جنزاين سدد نزل 10 ورحي حراي قبل خيليو ايسدد النسو قنتم نهقدف دقوا في حوات يصدوا صدروا يشقرون ساقن سا راح تكون تغليها نستراحة تحقس نبينها سلازم زي تسامع خلها ايسددنيها صدرها صد لهم يبلو صدرها بتميت خماتو اتي مساحه زلو محساحه بحال زلو خاص صدروها بلعو مالتي مخناتي بتي رخبو سلو زلو مالتي حجي معرف انده يزي حجي تعيشم زخون مالت قبراو زخون كطريقه خلخا مورالي كطريقه خلخا نبعلو مالتي نو حجي نقاصرنينا تسب تحابيز قبرو مقاصر زي بالك طرح زي كونسي ابت ديستريبيوشن نبعلو مالتي زبلك زلو مالتي نو سلازي حجي قوم سلازي خوناي منالبات ما بمتكل برينسيبل زلوم سبات نزي قداجي كتغبرو كليوم انسم كاتحسيت كون كليوم صدرهم مالتي ريسبونسبل سلازلوم صدرهم تحسيت كون كليوم قل اما مጨረሻ توصيت كن افكتيف ذي كون خلي مالتي سلازي حجي بتعني مورالي مالت من قرع اورو سلازخونه مالت زي بي قبراونوت حجي زريو مالتي حجي as a matter of principle ايكون in principle yes we shouldn't send money to the سرعات مالتي كن نسدد لنا حانو يكونن سدراخا كان مرچ አይብሎምን ስለዚህ ሞራሊ እንታይ ትገብር ዝብል ሕቶ ኣሎ ማለት እዩ ስለዚ ንሱ ጥራሕ ኣይኮነን ከዓ ተጸሚምና ዋላ ደሓን ሓደ ዓመት እስኪ ጸጎም ይሸገሩ ከይትብል ከዓኒ በቃ ታይት ብዝኾነ መገድኻ ተተግብሮ ትኽእለሉ ባይታ ከዓ የለን መቋፀር የብልካን ዲስትሪቢዩሽን ንባዕሉ ነዚ ፕሪንሲፕል እዚ ሳማዕ እውን ከምዚ ዝበልኩ ኻ ስለ ዝኾነ ማለት ኩላህና ብሓደ ኩነታት ስለዚ የለና ኣብነን ንሕዳና ሽዑ ምናልባት ምጥማት እውን ክፈጥረና ስለ ዝኽእል ኣብ ዘይምስምዓውን ከብፅሓና ስለ ዝኽእል ግብራውነቱ ብጣዕሚ ተኣሽም ስለ ዝኾነ ማለሲ ተኣሽም ፕሮፖዝ ኣይገብርን እየ ማለት ከም ፀገም ምዃኑ ከም ብዙሕ ግዜ ዝዛረበሉ ንውሕ ግዜ ዝዛረብ ኩሉ እዩ ንሱ ጥራይ ኣይኮነን እኮ ዶክተር ንባዕሉ ከምቲ ዝበሎ ዘለካ ተወሳኺ መጀመርያ ኣብቲ ዓዲ ዘሎ መን እዩ እቲ ኣረጊት ኣቦ ተኣደ እዮም كم زنبرة تزخون نيرو قدام جلد أحوات كادم جلد خفال صدر خادم أبون تزنبر نيرهم حريصهم كأتو نتي سرفايف كقبول زخون الحركينهم تاجزا كنت قبولت خلا هجيجن that's why it is سرعات it is fixed rate بلنا يتعنت بونو قلت زلنا نت دولار قبرو زلون إزي مخانو فليتي واه تقدير كحسد كيف تها على كبيرة هني الكاسي وزاور حزي أسك حل فايت بلدها أبزي زل سب قلت ثلاث سرعة عندها سرحة بقى ناي تروتو كاشم دا جبره كاشم دا جبره
كله دقز له كم دخلت كواتيو تشجير كويس نبركم يا ناب 10 بيليون أكبابي ناب قل بيليون أكبابي إنكام كله خلي أنت أخذ قرض تخيل هاجن كابز حتى زي أتبقيس إيه let's say تناي source of night income بحال let's say 2% زخفل سب تحقاوي أتزل خي عد زي استات تنا ناب تمنجستي فلوت زخير جنزب تبلا يا وخطر خلها بلاس نتوم زحول اليوم زبلون اندحر نايتي سرعات مخانم تفلطم دحركم كان ازي اتومون somehow قال كنترول كتقبروا لتخيل ميلاتات في التاريخ the main issue مالتي وا نا بقطعنا سرعات زخيد سرعات سلزغونه تعشم زي جن ني تزبخا كوي جهو غير حجو حد كارنس ملوطي ناقفا نحنا طرينا نغزو خلص غزو يبلونكم يا سلازي ورقتنا حتى من السخا باي ذا واي كم تعنت زبلكايا سب تنكرودو اجرا منقدنا مالتيو اب نا امريكا خمو مالتيو زي ورقت نديو زي حجي 10 دولار يا زي حجي بنا امريكا مالتها حجي نا امريكا تي ماخلاي بانك زبحال سنترال بانك فدرال ريزيرف زبحال يجي حتمه مالتي زي اخي حتم 4 سنتيم يزوصال يا نتقله من ورقت نتقله مالتي راتي زي اقل 10 دولار حجي انا نا 10 دولار زاكل حلكي عقمي فلطتي قلبتي كله افسيسه زي 10 دولار رخيبه مالتي نا زي اقل ورقتي حجي منقص امريكا ورقتي زبن زلو ግን ዛ ወረቀት እዚኣ ዋጋ ኣለዋ እንታይ ማለት እዩ ኣብ ደገ ከይደ ናይ 10 ዶላር ኣቕሓ ገዝኣላ ክእል ማለት ተኸከል ስለዚ ሕጂ እቲ ዝልዎ ዘሎ እንታይ እዩ እቲ ጉልበተይ ተዓቕመይ ትኩሉ ምስቲ ዝገዝኦ ዘሎ ኣቕሓ እዚኣ ሕጂ ከም ተኣሽሙ እያ ማእኸላይ መገዛዚ እያ ሚድ ኦፍ ኤክስቼንጅ ኣንበሪ ትርጉም የብላን እዚኣ ማለት እዩ የብላን ያ እሺ ሕጂ እቲ ነዚኣ ዝሓትም سرعات كابزيعة 4 سنتيم تسترفه ترفي زي سينوريجي بحال مالتي بروفيت يا هو دولار نحروسين على امريكا تحت دولار مالتي شو 10 سنتيم يزخفل لها بقال عزار 4 تاع مالتي 9 سنتيم ترفي مالتي نتاز حتم مالتي سينوريجي بحال زي حجي اب امريكا بزح غزي ندحاتهم يكونون لناي منغست عدا زشفونو مالتي تعيشم يكون 1% ترام بخم يشوفونه مالتي ابقى هاجرات كم غير مونتايز زدت بحال مالتي نو سلازي حجي اتسرعت نسدرانا ناب دولار ناقفا كونفرتبل ايكون نتغوز يبلون مخنياتي ارترا شيط ነገር ስለዚህ ብላ ገዝኦ ደልየውን ስለዚህ የለ ኮንቨርቲብል አይኮነን ማለት ዶላር ሒስካ ዝኮነ ዓለም ከድካ ድላይ ካትገዝ ትኽላይ ካብ ዝኮነ ሃገር ማለት ኮንቨርቲብል ስለዝኾነ ናቅፋ ግን አይኮነን ስለዚህ ንናቅፋ ዝደሊ ኤርትራዊ ከዓ ስድርኡ ንምሕጋዝ ማለት እዩ ስለዚህ ስድራና ሆስቴጅ ተታሕጆ ናብ ሃርድ ካረንሲ ንናቅፋ ናብ ሃርድ ካረንሲ መለወጥ ይጥቀሙ ስለዚህ ከም ዝበልካዮ احنا ተገዲድና ንሰድድ ከም ዘለና ስለዝፈልጥ ኣብኣ ተኺሉ ኮፍ ኢሉ ካሊእ ምርጫ ይብልካ ስለዚህ ዋላ ሃባን ታሕቲ ተዝገብራ እውን ምርጫ ይብልካ ንኮነ ይብልካን ያ ብሓደ $100 ስድራኻ ትናብ እንድሕድነርካ ኾንካ ሕጂ $500 የድልያ ያ an average survey ምስ ሓደ ሰብሲ survey ልሰዲድስ almost an average ክሳብ 300 ቅርሺ ሓደ ሰብ ሰድድ ክንደይ ህዝቢ ለና ኤርትራውያን ኣብ ደገ ንሱን ተቀይርካ it's going to be a lot of number anyway ሕትልና ደሓን ክንቅፅልና ኣብታብ ኣኸለኹን እሽ ሰይ ንኣፍነት ደሓን ብዙሕ ሕተታት ኣለና ኣብ ኤርትራ ወትናቅፋ ፕሪንት ይኸውን እዚስ ኣብ ኤርትራ ኣብል ፕሪንት ገብርዎ ድዮም ማዕረፍ እንዲ ፓወር ኣለና ኣብ ኤርትራ ፕሪንት ግበሪ ዋላ ሳብ ንዑ ፕሪንት ዝገብር ትካል ኣሎ ኣብ ኤርትራ ኖ ኣብ ደገም ዝሕትሙ ብኦም ንሶም እዮም ዝሕትሙ ማለት እያ እዋ ኖ ኣነ ከምዚ ምናልባት ክፅርያ ስለ ዘለኹ እንዲ ቅርብ ኖ ሰብ ሕጂ እትኦም ናይ ንግዲ ተኣሽሙ እንዲኦም ቢዝነስ እዩ ቢዝነስ ኣብ ኤርትራ ሓቲቲ ሴኪሪቲ ስለዝሓትት ስለዚህ ሕጂ ምስኦም ኮንትራት ኣለዎም ማለት እዩ ምስኦም ሕጂ ክንደይ ሕተምካ እንታይ ሕተምካ ይኮነ ዘሎ 100 ሚልዮን ሕተሙለይ ክንድዚ ኢልካ ንሓሙሽተ ናይ ገለ ኢልካ ትህቦም በቃ ፕሪንት ገረብካ ገንዘቦም ጥራይ ስለዚ we don't have any power to do that okay ግርም ካልእ ሕቶ እንታይ ኢልና ዘሎ እዚኣ ክሳብ ክሳብ ክሳራ እንዲሉ ከም ኣብነት እንታይ ወይ ኣበየናይ ትካላት ህግደፍ እንታይ ዓይነት ክሳራ ከስዕበሉ ይኽእል ክጥቀስ ዝኽእል እንተሎ
ነቲ ገንዘብ ጠጠው እንተቢልና ያንዲ ድሓ ጠጠው ከም ዘይነብ ኣብኡ ጃዝ ክንህብ ኣይነ ለሰይ ጠጠው እንተኢሉ ዶክተር ጠጠው ኢሉ ኩልና ጠጠው ኣቢልና እዚ 9 ቢልዮን ንበሎ ወላ 10 ቢልዮን እንድሕር ካልኩሌሽን ጌርካ ስኡ ክመፅእ ኣብ ዓመት ንኤርትራ ጠጠውልና ኣበይናይ ትካላት ናይ ህግደፍ እዩ ክሳራ ከስዕብ ዝኽእል ዓይነት ሕቶ እያ well ብዙሕ ብቐጥታ እቲ ኮሃፕሽን ዝበሃል ኮሃፕሽን እንታይ ማለት እዩ ነቶም ምስኡ እቲ ከባቢኡ ዘለዉ ዝሰርሑ ብጉቦ እዩ ዝሕዞም ማለት ተኻፈልቲ ናይቲ ፀጋ እዩ ንሱ እዩ ዘከፋፍል ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ ሕጂ ካብዚ ዝእከብ ገንዘብ ሕጂ እቶም ኣብቲ ከባቢ ዘለዉ እዮም ሕጂ ዘውደድልሉ ማለት እዩ ነው ስለዚ ሕጂ እንድሕር ኣነ ሕፅረ እንድሕር ተረኺቡ ዝከፋፈል የለን ማለት እዩ ሕጂ ዝከፋፈል እንድሕር ዘየለ ከዓኒ እቶም ተጠቀምቲ ኮይኖም ነቲ ስርዓት ዘገልግሉ ሕጂ ፍሕፍሑ ክብሉ እዮም ዝጅምሩ ማለት እዩ ማለት ተኣሽሞ ኣይረኽቡን እዮም ማለት ብቐጥታ ንዑ እዩ ዝጥቀመሉ እቲ ስርዓት ማለት እዩ ካልእ ናይ ሃሳት ስርዓት ይሰርሕ ንዓና ምስላይ ከማን ደው ንበለ ኣይ ብገንዘብና እንዲ ዝስለየና መዓት ኣላ ተኸፊላ ከምዚ ሕጂ ፌስቡክ ወላ ገለበላ ግደፎሞ ብኣካል ከማን ክስሊ ተብል ብገንዘብና ንሕና ብንኸፍሎ ማለት እዩ ነው ንዑ ኣኪቡ ተኣሽሙ ዝገብር ማለት እዩ ነው እቲ ካልእ ምክንያቱ እቲ ሓበሬታ ስለ ዘየለ እንታይ እዩ ምክንያቱስ ትካላት የለዋን ትፈልጦ ማለት እዩ ስለዚ ናይ ወፃኢ ሸርፊ ዘድልዮ ካብ ደገ ዝመፅእ ንጥረ ነገራት ገለመለ ገለ እዚ ክጎድሎ እዩ ገለ ክትብሎ ነገር የለ ምንም ኣይሰርሕኒ ስርዓት ስራሕ ኮይለን በቃ ሓንቲ ስራሕ በቃ ውዲት እንዳሰርሐ ተኣሽ ምግባር እዩ በቃ ስላ ስራሕቲ ይሰርሕ ማለት እዩ ስለዚ ብቐጥታ እቲ ናይ ዶላር ሕፅረት ኣብ ከምኡ ዓይነት ዘዋፍሮ ሓይሊ ስምብራት ክፈጥረሉ ይኽእል እምበር ካብ ደገ ብሃርድ ካረንሲ ገዚኡ ኣብ ኤርትራ ማለት ተኣሽሙ ዝገብሮ እንታይ ኣሎ ንሕልካ ንባዕሉ ናይ ነዳዲ ካልእ ኣቑሑት ንዕኡ ዘድልዮ ማለት እዩ እምበር ነቲ ህዝቢ ዘድልዮ ብዙሕ ነገር ዘእትዎ ተኣሽሙ ስለ ዘየለ ኣብዚ ክትንከፍ ይኽእል ትብሎ ነገር የለን ብዓይኑ ቁጠባ ክትሪኦ ከለካ ማለት እዩ ስለዚ ምስቲ ሓሳብ ስራሕቱ ዘዋፍሮ ናይ ፋይናንስ ዓቕሚ ከዓኒ ኣገዳሲ ስለ ዝኾነ ኢንፋክት ብዙሕ የምሰርሕሉ እሱ ማለት እዩ ስለዚ ኣብዩ ሕጂ ፅልዋ ክህልዎ ዝኽእል ማዕረ ክንደይ ፅልዋ ክህልዎ ክእል ከም ዝበልናዮ ግብራውነቱ ከምዚ ተሪፉ ብዓቕሚ ደረጃ ክንደይ ሚልዮን ዝኸውን ገንዘብ እዩ ሕጂ ካብ ኤርትራዊ ተኣኪቡ ዝኸይድ ዝብል ማለት እዩ ሕጂ ደው እንተነብል ቶም ደው ነብል ክንደይ ኢና ንኸውን ንባዕሉ ማለት እዩ ነው እቲ ስርዓት ተቆፃፀሮ ብዙሕ ነገር ኣሎ ማለት እዩ እዞም ሕጂ ደገፍቲ ናቱ ኣምፁ ተኢልዎም በቃ ኣባ ከሎ ጡብ እዮም ዘብሉ እዚ ሕጂ ንምሳሌ ዋላ ምክንያታ እንዳገበርካ ኣብ ገለ ጌርካ ዝእክቦ ገንዘብ ዋላ ተተረፎ ኣምፅእ ገንዘብ እዩ ዝብሎ ኩሎም ኣብ ትሕቲ ቁፅር እዮም ምክንያቱ ዝድግፍዎ ንባዕሎም ክብል እዮም ንዑ ኢሎም ኣይኮነን ዝድግፍዎ ዓዲ ክንከይና ዶ ከምዚ ተኾነ ዶ ከምዚ ተኾነ ኣምፁ ተኢልዎም ከዓ ጥብጥብ እዮም ዘብሉ ሕጂ እቲ ዋላ ደው ተበለ ዓቀን ክንደይ እዩ ዝኸውን ሕጂ እቲ ዝበልካዮ 300 ውን ኣቨሬጅ ክሰድድ ከሎ ሕጂ ዘን 300 ደው ዘብል ሰብ ክንደይ እዩ ዝኸውን እንድሕር ኢልካ ማለት እዩ ብዙሕ ኣይኮነን ንብዙሕ ምክንያታት ማለት እዩ ስለዚ ሕጂ ዋላ እውን ክነተግብሮ እንተንፍትን ትስምብራቱ ክሳብ ክንድቲ ኣይኸውን ምክንያቱ ብዙሕ ነገር ይሰርሕ እቲ ስርዓት ካብ ሕጊ ወፃኢ ብዝኾነ መንገዲ ማለት እዩ ምክንያቱ ናይ ሂማን ትራፊክን ኣለዎም ኩሉ ናይ በቃ ኮንትራባንድ ኣበሎም ትይገብርዎ ነገር የለን ኩሉ ትሕቲ ምድሪ ዘሎ ተኣሽም ተቋፂሮም ካብ ወርቂ ዝመፅእ ኣሎ ካብ ፖታሽ ዝመፅእ ኣሎ ብዙሕ ነገር እዩ ዘለዎ ስለዚ ሕጂ እቲ ደው ብምባል ክንገብሮ ንኽእል ስምብራት ማለት ዋላ ኤፌክቲቭሊ ክንገብሮ እንተንኽእል እቶም ተሰማምዓና ከማንሲ ክሳብ ክንድቲ ዘይክኸውን ንኽእል እቦ እወ ኣብ ሓንቲ ብዚኣ እንታይ እዩ ዝብል ዘሎ ኦልሞስት ማለት እቲ በቲ ቁጠባ ናይ ኤርትራ ዘሎ ጂዲፒ ተበጊስናሲ ክሳብ ክንደይ ክሽረፍ ይግብኦ ዝብል ሕቶ እያ እዚ ከዓ ኣሳምሽን ኢና ክንህቦ ዝኽእል ማለት እዩ ዋል ካብ 15 ላዕሊ ክኸውን ኣለዎ ብሓፈሽኡ ማለት እዩ ምክንያቱ እሱ ሕጂ ተኣሽሙ እቲ ናቕፋ ኦቨር ቫሊድ እዩ ሕጂ ምክንያቱ ከምቲ ዝበልናዮ ብሕጊ ዕዳጋ እንድሕር ዳ ኮይኑሲ መን ናቕፋ ዝገዝእ እዩ ትሕቶ ሕጂ እቲ ቁጠባ ሕጂ ብዚኣ ትመፅእ እታ ዝብላ ዘሎ ማለት እዩ ነው
إرتراسي أفريان دقن تايت شيء مخناتو واقع نقفة بخال بدولار يكون بخال نقفة تمن كله والثاني انتايو ننقفة منك جزء يدلي حجي ناي نقفة قلب كأني ننقفة جزء سلدلي دي كونسي بنقفة غير خال نقر جزء نحدليو درايف الديماند إذا بحال مالتي درايف الديماند يا درايف الديماند مخناتس نقفة نختجزء سلدلي خايكون خمس جزء تايدا نقفة جزء خاص خال نقر جزء تدلي خال إرترا مالتي سلازي حجي وي إرترا أفريان أبدأ تصدق حتى بزح كله الله وي إرترا ناي تريزم مسحب كوينا بزح وضعتني في إرترا خيدو خزانا قاعد له كل اللو مالتيو حجي بؤمة في إرترا بزح فريز ندقز خيد يلن بزح خانا في إرترا نزنقع خيد يلن مالتي حجي يتتقلب ناي نقفة بوحدي بتعادة شان أقتر أخلاقها خاني قرب ناي نقفة خأبو زعيم مخنياتو نقفة قرب كنقول كلنا كاب دقة إرترا تدليو نقر مالتي حجي زي نقولو زلنا نحنا نمعلا هنا مالتيو التي كاب دقة إرتراوي صدو جنزب نقولو زلنا حجي تعيشوا مالتي تم جزعت نحنا عنا مالتي قل كاب دقة زمت خاو بزح نقر الله مالتي ولا تسرعتكم زول كخا أي جبر مبري مخناتو أخلي كم زي حجز ونايو مالتي كاب إثيوبيا نحد زمت خوينسي أخلي كاب إثيوبيا تجز الدلي كاب كال أجر كدلي حجي ما نجزعيه يكون تسرعت يجزعيه يكون حجي زيرو زيرجن ولا بسماجلين إتو بقلي إتجن كتجز عند حد أخونكا أما تعرشة نايكالا هجر سلزخونة نايكالا هجر جنزب كل وكال له نايكالا هجر جنزب كعني كتجز عند حد أخونكا خانا نقفخ شيء الله كمال سيزي حجي دليت كان نايكالا هجر جنزب ناي مجزع دليت كا ناي نقفة قرب وسن مالتي سلازي بزح ناي دقة باتعير عند حد زد جز ويكاب دقة بزح عطن حد خونكا بزح خا ناي نقفة قرب أبتي عداقة ناي باتعير يخون مو حجي حدا تتقلب وحديو يتقرب كا بزح سلازغوني انت يزغون حجي تواقعت حتى خون الله مالتي حجي بعداقة وسن نرتو زخون انت مالتيو $1 كم تعنت وزلنا سسا نقفة 100 نقفة خون قبو مالتي تخكل يا مس نايب على إثيوبيا اندحرا وادا ديركا لايك زيوم إثيوبيا هجم 155 نت بشمنته just زيو they right number كون يخلي بليون اندحرا لو خينو إرترا خا نعرف كلتا نت بقلملن I don't see even 2023 كلتا نت 3 راح يزرد الله so it's a big difference among حجي تعيش مو حجي نسو بزح right take كون يخلي يعني كجاجي خيلي مالتي حجي تعبيت نديو تعبيت كعني أنت ما بقسي مسرت زجبريو كاب نتاي تبقس على لخا 3% خطول كل لخا حجي relative تحجي تي size ون سلزخونة مالتي حجي بعقان وقت الأخر لخا حجي بزح ذي خون خيلي مالتينا حجي توان أنت أيو ببزحي نحن ندقن نحن the free سد نحن أخينو واقع نايتي جنزبو بخالق يخبر نحن أبو بزحي أفرو زي شيء نحن أخوينها أو واحد مالت بخلا زرارة بقول بعض خاطر أتخليها ببزحي كاب دقة زمت نحن أخوينه خاني تقلبوا مالت قرب ناي نقفونا نايتي باتقرؤوا يبزح مو سبلاي سلازم بس حجي برايس كا تعيش مخون مالتي تحتي خون مالتي سلاز زيرو حجي انت مالتي $1 حدا نعفا $5 زبل نحن أخوين حجي خورد الله مالتي ويكعب بقلباتو هم تعنتو زولنا $1 كندي نعفا نحن أخوين خاني $1 بزح نعفا ايو شرف زقبونا حجي نسو سلاز حجي تي تسدرا ونزهسو زلنا نحنا نهسو زلنا مالتي نبعلو تجزي سوسا خشرف كلها كباب زنبر قد مع 10 عامت قد مع كبابين هجن نبعلو تناي $1 value less coin إذا الله inflated coin is $1 يا حجي فاك بانصار حجي سدابل خوني هات بمخناسس
شو كمان حيش تقطبها هو شعور حاش نو حانت شعور حانت دولار 60 دحت تشرف نرا بتز نبر قطبا ناي دولار واقع هجي دابل يزول almost لنا اكزيست كم نري لنا سلازي بهجس كساب 120 200 قال انا خاص بيان نقفا خم exactly مالتي جس اسان exactly yeah ስለዚህ ሕጂ ከምኡ እዩ ግን ኩሉ ስለ ተቃፃፀሩ ሕጂ ምንም ምንቅስቃስ ከዓ ስለ ዘየለ ብሓፈሽ ምንም ምንቅስቃስ የለን ሕጂ ሽዑ እኮ ነጋዳይ እውን ነይሩ ገለ ነይሩ ጊዜት ማለት እዩ ሕጂ ግን ምንም ነገር የለን በቃ ሰብ ኣይሰርሑ ደ እቲ ስርዓት ዝሰርሖ ነገር ፋብሪካ የብሉ ገለ የብሉ ዝሰርሖ ስራሕ እኮ የለን ስርዓት እኮ ሊትራሊ ኣይሜኒት ነው ምግናን እኮ ኣይኮነን እኮ ተልሚ እሳስታ ይሰርሕ እዞም ኩሎም ሚኒስትራት ገለ መለገለ ትብሉ እንታይ ይሰርሑ ዝገብርዎ ነገር የለን እኮ ማይ ኣቕርቡ ኤሌክትሪክ ኣቕርቡ ፋብሪካ የለ ምንቅስቃስ ኣሎ ብኤርትራ እዚ ባዕሉ ሓጢሩ መሬት ፍሒሩ ዝነብር ሓረስታይ ከማንሲ ነታ መሬት ከማን ፈሓጢሩ ከማን ክብሉ ዶ ኩሉ ዓቕሙ ብምሉእ ዓቕሚ ዝበሃል ብምሉእ ወኒኖ እሞ በቃ ኣገልግሎት ለመሲዶ የለን ከማን ንሱ ይደፎ ትረፍ ብመንግስቲ ደረጃ ፋብሪካታት ዶ ገለ ትብሎ ማለት ነው ምንም ነገር የለን ሕጂ ኣብ ደገ ዘሎ ሰብ በቃ ዝቕልቦ ካልእ የለን ኮነ ሚኒስተሩ በሎ ጀነራል በሎ ገለ በሎ ግን ትዝኸፍ ኢንፋክት ብኣንፃር ንስኻ ኣብ ደገ ኮንካ ክትቅልቦም ይደሊ ማለት ከምዚ ግዴታ ዘለካ ንሶም ከዓኒ ነቲ ስርዓት ከገልግሉ ግዴታ ከም ዘለዎም ገይሮም ወሲዶም ሕጂ በቃ ቆይጢጥ ተመሊሾም ገባ ሱቆላ ትቃወም ይብሉኻ ንስኻ ትቅልቦም ኣለኻ ነው ድሓር ንዑ ነቲ ስርዓት እሶም ከዓ የገልግሉ እሶም ንዕኡ ከገልግሉ ግዴታ ከም ዘለዎም ንስኻ ከዓ ንዕኦም ክትቅልብ ግዴታ ከም ዘለካ እኳ ሕጂ ተኣሲራ ኮፍ ሕጂ ዓንተ ትብሎ ዝነበርካ ዋይ ውድ ዛር ሕጂ ኦራላ መንቃርዑረ እንታይ ሞ ኣዴኻ ብጥሜት ዓፂፋ እንታይ ክትገብር ናታ ፈልቲ ይኮነ እንታይ ክትገብር ሞ ሕጂ ንሕና ስለዚ ሓመቕና ከምዚ ዓይነት ስርዓት ኣብ ዝባን ሕብረተሰብና ሸሸብል ስለ ዘሎሲ ሕጂ ስድራና ብጥሜት ይሙቱ ዋላ ይሸገሩ ክትብል ኣይትኽእልን እያ ሞራላዊ መንቃርዑረ እያ ኣክቹዋሊ ስለዚ እቲ ስርዓት ግን ኣይግድሰን እዩ ንህዝቢ ጆ ሕጁ በቃ ናብ ሃርድ ከረንሲ መለወጥ ገይሩ ድሓር ነቲ ናቕፍኡ ናብ ዶላር ለዊጡ በተን ዶላር እንዳቆፀረ ከዓ ገብረት ኣይበለ ደስ በለት ኣይበለ ኩሉ በቃ ክስሉ ዝውዕሉ ከዓ ኣለዉ ስርሖ ካልእ ስራሕ የብሉን ማለት እዩ እሱ እዩ ስርሑ ማለት እዩ ወል ፅቡቅ ዶክተረይ ብጣዕሚ ክልተ ሰዓትን ፈርዓ ነዊሕ ሒዝናካ ሰላም ክቡራት ተኸታተል ክሳብ ሕጂ ምሳና ዘለኹም እንታይ እዩ እዚ ብዚ ንህበኩም ዘለና ናምበርስ ዝኾነ ሶርስ የለና ኤርትራ ክርዳእና ዘለዎ ሓደ ነገር እዚ በዚ ጭብጢ እዚ በዚ ክንዲዚ እዩ እዚ ጂዲፒ ናይ ኤርትራ እዚ ኢንፍሌሽን ናይ ኤርትራ ንብሎ ነገር የለን ምክንያቱ ከም ዝትፈልጦ ኣብቲ ሲስተም ዝኣቱ ሊሚት ክሳብ ዝኾነ ዝኣቱ እውን ኣይኮነን ሕጂ ትብዚ ዘምፀናልኩም ለማዓንቲ ፕሬዘንት ዝገበርናልኩም ካብ ምስ ኣክንዲ ናይ ኤርትራ ምስ ናይ ኢትዮጵያ ዘሎ ጣፍ ኣምፂኻ ኣብዚ ምፂኻ እዩ ጅስት ዓይነት ኦፍ ካልኩሌሽን እዩ ነይሩ እዚ ናምበርሱ ቁኑዕ ማለት ኣይኮነን እዩ ከም መበገሲ እዩ ብቁኑዕ ክትወስድዎ ኣይኮነን ግን ከም መበገሲ ኣናላይዝ ምግባር እዩ ማርኬት ኣናላይዝ እዩ ዝግበር ፀኒሑ ኣኮርዲንግ ቱ ኢኮኖሚ ሶ እቲ ናምበር ግን እታ ቀንዲ ነጥብና እታ $100 1500 እናቐፋ ክሽረፍ ኣለዋ ንዝብል ሕቶ ጌጋ ከም ዘሎ እቲ ማርኬት ኩልና ከም ንፈልጦ ማለት እዩ በቲ ተሪፍ በቲ ልዕሊ ምዃና ኢና ንፈልጥ ከም ወይ ብዝሓለፈ እውን ዝረኣናዮ ክሳብ ዝኾነ ስለዚ በዚ ተወጊስኩም ወይ ከዓ በዚ ነገር እዚ ተወኪስኩም ትገብርዎ ነገር ክህሉ ንሕና ፈቃደኛታት ኣይኮናን ከም ትምህርቲ ወይ ከዓ ከም መግለፂ ኣብዚ እስኹም ባዕልኹም ክትመሃሩሉን ባዕልኹም እውን ክትሪእዎን ሓፈሻዊ ከዓ ዝመፃና ካልእ ሰርሳት ተልዩውን ዝኾነ ጀንትል ትብልዎ ሰርስ እውን ፕራይማሪ ሰርስ ተልዩ ከዓ ካብኡ እውን ተበጊስና ብዙሕ ነገር ክግበር ይኽእል እምበር ኤርትራን ቁጠባ ኩልና ከምዚ ንፈልጣ ኣብዚ ሰዓት ሜይታቶ ዘላን ኣብቲ ሽዑ ዝነበረ ከማን ቀደምን በበይኑ ከም ዘሎ ኩልና በፂሕና ያለና ማለት ያ ዶክተር ገለትልካ መወዳእታ ትብሎ ያ ኖ ሕጂ እንታይ መስለካ እታ ሕቶ ዘለዓልካ ሕቶ $100 ኣሜሪካሲ ብ1500 ናቕፋን ክሽረፍቲ ርትዓዊ ድዩ እንድያ ትብል ሕጂ ርትዓዊ ይኮነን ሕጂ ትመደብደብታ ሕጂ እቲ ኤግዛክት ናምበር ታይሽሙ ኢንፋክት ናህና ማለት ነቲ ትክክል ናምበር የጉድሎ እምበር ኣይብሎን ከማን ኣይጋንኖን እዩ ማለት ሕጂ 291% ይኸስበሉ ነብሲ ወከፍ ዶላር ንሰዳ $3 መክሰብ ይረኽበላ ንብሎ ዘለና እዚ ሕጂ ካብ ሓቂ ዝረሓቀ ኣይኮነን ሕጂ ኮንክሪት ዝኾነ ማለት እቲ ሓበሬታ ኣፕዴት ዝኾነ ሓበሬታ እንድሕር ኣሎ ኤግዛክት እቲ ናምበር ክትብሎ ትኽእል ኢኻ 3 ድዩ 4 ድዩ 5 ድዩ 2 ድዩ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እቲ ተኣሽሙ
أكريت زخنة ليتا حدا تسرع تقبله actually حبريتها زي مقرب حبريتها أي قربين سلزي كعبد الله ساعات كعبد الله يبل مالتي مغنياتو حبريتها سلزي اللي حجي بقى بتاعش مطبلي تقلني مالتي حبريتها بقبو تعكيبو بقبو تمسرحيو بقبو خاني معلا زعلو لخونات حدا قبت أقداس حجراو حمامي سلازي تسرعت منم زخونه ነገር حجراو حمام يقبرني خنول كنا كمان حدا نسي مالتي ولا مالسي كم سرعة محضرة كمان سي ناي منقست باجت كمان أغريب زي فلت انتاي توتو انتاي وصايو امتاي وعل كابي رغبو منم زفلت ነገር የለን حجي كم منقستي إيه خطوب لا يتقلني ناي شفت عينت تعيشم زلو مالتي ስለዚህ ግን ሃገርና ስለዝኾነት ስለዚህ ሓፈሻው ዝኾነ ሞ ዝናሎም ይኸዓ ዝተዘራረብናሉ ብቐጥታ ነፍሶ ከም ኤርትራ ውስጥ ትንክፍ ስለዝኾነ ዋላ ተቃዋማይ ይኹን ነቲ ስርዓት ዝቃለብ ዘሎ ይኹን ዋላ ደጋፋይ ይኹን ብቐጥታ በዚ ጉዳይ እዚ ማለሲ ዋላ ተም ደገፍት እውን ሲ ነፍሶ ከፍ ዶላር ሰድዋ ሰለስተ እቲ ስርዓት ዝኸስበላ ማለት እዩ ማለት እንታይ ማለት እዩ 291 زيادة برسنت زيادة أخذ تخفل مالتي نصدر خاسي حنت كنتال تعرف نحد أتجزء لهم كون كاسي بخلتميت $3 كتجزء عزق بعكا $900 يخا سلسة توسخش $600 جلن دولار يخا تخفل مالتي تخفل يا هو أنا إذا حجي زيادة تخفله ذل خواجة مالتي حنتي كنت عليها الساز السيمة سلسة بخلتميت $3 كتجزء عزق بعكا $900 حس جزء خونكا شديشتم إيتين قلن زيادة أخذ خفل زلنا سلسل حساب واحد جي تي معرخن دي تي نوصو كفنا مالتي نوصو كفنا نتسرعد ندقف ولا نقاوم نوصو كف إرتراو دقا زلو معرخن دي يصنعكم زلو حجي شديشتم إيتين قلن خاب نوصو كف كنتال تا كنتال كعني كمس بزحي ناي تسدرا مالتي نورحدي خلط ورحدي قلن مالتي سلسل عمد كن دي بقومت عمد سين كباها خندي جنزب وصلكم زل السرعات مالك شديش تميتين قالهم كو دولار كو ناي مالت أقوي زمل تتأكى مالته كوي سلازي حتى سلامت عيهم وخينو نتي صدرها جوا وصل زل ناس أنا رتزقون صدرها بخلت تميتين $3 حدا خنتال جزيو انت مجبا مالتي ناس أصل زي كونه جهز للتتحسجن يقدد على مالتي سخاخ عني لسدرها تحجز سلازلك خا مورالاو قديتا سلازلك خا تقدر الله مالتي سلازي اذا قداي زي حجي نخل حنا زملكت يو استمرت قاني تعشم يقولوا نخل ارتراو زملكت يمو اقداسي زعما خال الكامو تنكيو نتم 7 5 كن دل مالتي ثانك يو دكتور يا خمزالو معانت بصحنا يزلنا قرشن تهبكمو نسو 3 قرش يقبرالو $1 سلازي قرشنا نحلو كم تعيشوا خاي وصلوا قرشين هو انت وستاخي كا 3 رخبلا وي كا 3 يقبرا وي كا 3 زياده يكون انا مخصب بالي لوا مالتي قرشي تكفل زقبعك $1 تكفل زقبعك $4 تخفل ولا كردو زلو تسا وانا تسقرشي تابكاس نتا قرشي تقبلسي 10 حس 3 قرشي زرخب الله خاي وصلوا كاي مسلو قرشي تكفل زقبعك 3 زياده تخفل مقصد كنزي صبا اندبلا دكتور حنت صبا غاب 7-11 كيركا حنت قالون لحد بقرشي تغزالي خا اكل قرشي تغزاسي ب3 قرشي تشارج قبره كالوتي او ازلفتا 4 تغزا الله مالتي 4 زياده تخفل الله مالتي مخسيبو سي تكلتم عن 1% كسيبو له كم تا كالكوليشن يجي سيمبل كم اكزاكتلي سلازي حجي تخاخا زياده تخفل زلخا مالتي وانا كباخا يزوفدو تسلستن بلو زلنا سي كباخا يزوفدو مالتي yes thank you yeah well it is economy حوات بزعبا economy حساب زخونه اتصلا calculation አለው بزي ግን كل شيء اتي داتا خموي زبل دكتور داتا حساب زيبلنا يوزين بزلنا ግን እዚ كل علت زي كوين بركه حدا يكلني لو اي دكتور thank you الصح وسداي انا مالتيو so برو على ست تقبرنايو قمقماسي حجي تعدد وصلنايو تواقعات زلو اي حجي تي exchange rate زبلنايو تي official exchange rate زلو اي تبلاك ماركت نا ايثيوبيا زلو اي انت
ናይ ትራንስፖርት እያ ሸር ዘይኮነ ትራንስፖርት እያ ሕጂ እታ ትራንስፖርት ከዓኒ ንሓንቲ ኩንታል ጣፍ ካብ ኣዲስ ኣበባ ንኣስመራ ክተብፅሓ ክንደይ ትኸፍል እያ ሕጂ እሳ ሓበሬታ ስለ ዘይብልና ንሓንቲ ኩንታል ጣፍን ሓደ ሰብን ታይሽም ገርናዮ ከም ሓደ ሰብ ቆፂርናዮ ስለዚ ሓደ ሰብ ካብ ኣዲስ ኣበባ ንኣስመራ ክኸይድ ወይ ካብ ኣስመራ ኣዲስ ኣበባ ክኸይድ ብብር ስለ ዝኸፍል ማለት እዩ 16,600 ብር ዝኸፍል ስለዚ ሕጂ በቃ ከም ሓደ ሰብ እንድሕር ንሓንቲ ኩንታል ሓሲብካዮ ከዓ ብክንድኡ እንድሕር ደኣ ትጓዓዝ እንድሕር ኮይና ኢልና ኢና ሓሲብና ማለት እዩ ሕጂ ካብኡ ክውሕድ ተዘይኮይንስ ካብኡ ኣይበዝሕን ኣይበዝሕን እያ ስለዚ ሕጂ እቲ ዝገበርናዮ ካልኩሌሽን ከዓኒ ከምኡ እንድሕር ኮይኑ ዝያዳ ክውስኽ ካብ 291 ንላዕሊ ተዘይኮይንስ ካብኡ ታሕቲ ይኸውንን እዩ ማለት እዩ ዋላ 95 ንበሎም ዶክተር ዋላ 95 እኮ ካብ 100 95 ቅርሺ ናብ መንግስቲ ይኸይድ ኣሎ 4 ቅርሺ ናብ ስድራኻ ከሎ እሳውን እኮ ዋላ ፅፍፍቲ እውን ቤስት ኣናላይዝ ከማን ክንብላ ንኽእል ኢና ንዕኦም ነቲ መረድእ ነቲ ህዝቢ ማለት እዩ ስለዚ ሕጂ ከምኡ እዩ ማለት እቲ ዴታ ይብልናን ክንብል ከለና ሲ ሓፈሻዊ ዘራርባ እንተዘይኮይኑ ሲ ትጠቐምናሉ ሲ ካብ ተኣሽም ዝረሓቐ ከም ዘይኮነስ ትሰብ ከስተባሃሉ ኣለዉ ስኢልና ንኤክሰርሳይዝ ጥራይ ኮናን ንኸምኡ ንገብር ዘለና ነቲ ሓፈሻዊ ኣምር ንምርዳእ ጥራሕ ዘይኮነ ሲ ዋላ ተጠቕምናሉ ዴታ እውን ካብቲ ሓቂ ዝረሓቐ ከም ዘይኮነ ሰብ ከስተባሃሉ ኣለዎ ማለት ቴንክ ዩ ያ እቲ ካልኩሌሽን ሓቂ እዩ ኢኮኖሚካል ካልኩሌሽን ዘርእየና ነይሩ ዶክተር እቲ ፕራይሳቱን ንብሎ ነበርና እቲ ዋጋታት ዘሎ እዩ ሶ ያ ፅቡቅ ፀና ዓቢልና ክንወስዳ ኢና ኣብ ቀፃሊ ክንሪኦ ኢና ንዶክተር ሆፕ ቴንክ ዩ ዶክተር 2 ሰዓትን 4 ደቐን ሒዝናካ እትሰላጥ ብዙሕ ክንደልየካ ኢና ገለ ሕቶታት እውን ክሰዲኦም ድሓን ኣብ ቀፃሊ ክረኸበካ ኢና ገረም يغني كعب كانت عدمه نتم سمعت هاون جزيهم وفيهم سمعوا مسايم كمسكين جلي يغني لي زي نايت سيرك يعتبها نايت سيرك سنبت ما عندك اكيد نايت سيرك سنبت عندي سنبت عوي صديق لا لا هو ندز بالابدي اوفيسي بس ناي ارترا يسرح نايت سيرك زي بتخشيانه اوفيسي يو ايه دات قور وتخشيان كيكو انا خا تخشيانه كعب نايت سيرك سرح له زاناتي يطعمت بلوم كله دلهم لازم عروتي نو بقى الكم نايت سيرك جبر له وازغير كا جبري ازري مو بقى بجبر سي انس بحل نايسي ازبيك حجز حوت يولا لهم وصار لي تقول زي اخا يقول كنت it's very important topic زخنه زي قوم دابلنا يا ما بقى ثانك يو دس بلاي ثانك يو نتقول تبرخ حاوتنا سالطن يا جرا اوكي ما بقى الوام مشت ثانك يو ابقى تصالح الشباب اوكي باي باي